أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب الرفق والحياء وحسن الخلق. يەنى بۇ يۇمشاق بولۇشنىڭكى، يەنى يۇمشاق بولۇشنىڭكى ۋە ھايالىق بولۇشنىڭكى، گۈزەل ئەخلاق بولۇشنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. يەنى مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئادەمنىڭكى ئۆزى، مەيلى ئەر بولسۇن، مەيلى ئايال بولسۇن، مانا نېمە بولۇشى كېرەك؟ ناھايىتى يۇمشاق، سىلىق سىپايە، مۇشۇنداق بولۇشىچۇ كېرەك. مانا بۇ توغرىدا، مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەيدۇ؟ ئۇنىڭدىن كېيىن، مانا مۇئمىن، مۇسۇلمان بولغان ئەر-ئايال ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ھايالىق بولۇشى كېرەك. ۋە شۇنىڭدەك مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەم ئەخلاقى ناھايىتى گۈزەل، مانا بولۇشىچۇ كېرەك. ئەمدى رىفق دېگەن، رەپەقە يەرفىقۇ رىفق دەيدۇ، يەنى يۇمشاق، يەنى ئۇنۇف، يەنى قوپال، قاتتىق ھەرىكەتنىڭكى زىتى بولغان نەرسىنىڭكى ئۆزىنى رىفق دەيدۇ. يەنى يۇمشاق، سىلىق سىپايە دېگەن گەپ بولغان بولىدۇ. ئەمدى رىفق دېگەن گەپنىڭكى ئۆزى ئەمدى سىلىق سىپايە، يۇمشاق بولۇشنىڭكى ئۆزى. ئۇ ئادەمنىڭكى ئۆزى شۇنداق بىر، شۇنداق يەرنىڭكى ئۆزىدە، يەنى ۋارقىرىشىپ، جارقىرىشىپ، مانداق قىلغان ۋاقىتنىڭكى ئۆزىدە ئىمكان بولسىمۇ ئەمدى ئۇ ئادەم ئاشۇنىڭغا قارشى. ئۇ ئادەم ئۇ يەردە قانداق قىپتۇ؟ ناھايىتى سىلىق سىپايە، يۇمشاق، ئاشۇنداق گەپنى قىلىش ئارقىلىق بۇ ئادەم ئۇ يەردە شۇ ئىشنىچۇ ئاشكارا قىپتۇ. مانا ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغدىكى ئۆزىدە بۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى رىفق دەيدۇ ئەمدى. ھايا دېگەن، ھايا قىلىش، يەنى نەچچە قاتا دەپ ئۆتۈلدى. يەنى مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەمنىڭكى ئۆزى، يەنى بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا، يەنى ھايا دېگەن ئۇياتقۇسى كېلىش، يەنى خىجىل بولۇش دېگەن مۇنداقچۇ مەنىدە ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن، بۇ ھايا ئەسلىدە، يەنى بىر ئادەم بىر ئىشنى قىلىمەن دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى قىلماي، يەنى ئۇ بۇرۇنقى ئەھۋالى ئۆزگىرىپ، يەنى سۇنۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆزىنى ناھايىتى ئاجىزلىق، مۇنداق بىر ئاشكارا قىلىدىغان ئىشنىڭكى ئۆزىنى، بۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى ھايا دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ھايا دېگەن يەنى ئىككى خىل بولىدۇ. بىرسى ئۆزىنىڭكى ئەسلى تەبىئىتىدە بولغان بىر ھايالىق. يەنى ئەسلى ئىنساننىڭكى ئۆزىنىڭكى تەبىئىتىدە بىر ئاجىزلىق بار. ئۇنى قىلالمايدىغان. ئەمدى بۇ ئاجىزلىق بولغاندىن كېيىن شۇ ئاجىزلىق بىلەن ئۇ ئادەم ئۇ ئىشنى قىلالمايدۇ. بۇ بىلەن ھايا، يەنى بۇ لۇغەتتە ھايا بولسىمۇ، لېكىن دىنىي تەرەپتىن ئۇنى نېمە دېگىلى بولمايدۇ؟ ئۇنى ھايا دېگىلى بولمايدۇ ئەمدى. ئەمدى دىنىي تەرەپتە بولغان، مانا ھايانىڭكى ئۆزى نېمە؟ يەنى دىنىي تەرەپتىن بولغان ھايانىڭكى ئۆزى، مەن ما ئىشنى قىلسام، مانا بۇ ئاللا كۆرۈپ تۇرىدۇ، ئاللا بىلىپ تۇرىدۇ. بۇ ئىشنى قىلىش مەكرۇھ ھەم ھارام. بۇ دۇرۇس ئەمەس، دەپ، مانا ئۇ ئادەم شۇ ئىشنى قىلىشتىن ئۆزى سۇنۇپ، يەنى ئۇ ئىشنى ئۆزى ئېزىلىپ، ئۇ ئىشنى قىلىشتىن، ئۇنى قىلماي، مۇشۇنداق ھايا قىلىپ، مۇشۇنداق قىلغان بولسا، مانا بۇ نېمە بولغان بولىدۇ؟ مانا رەسمىي دىنىي تەرەپتىن بولغان ھايا بولغان بولىدۇ. بۇ ھايا مانا ئاللا تائالا بۇ كىشىگە مانا نېمە بېرىدۇ؟ ساۋابچۇ بېرىدۇ. ئەمدى ھۇسنۇل خۇلقى. ئەسلى خۇلق دېگەن، خەلەقە دېگەن بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇنىڭكى ئەسلى لۇغەت مەنىسى بۇ يارىتىش دېگەن مەنىدە بولغان بولىدۇ. خەلەقە يەخلۇقۇ ئەل خەلق دېگەن ياراتتى دېگەن گەپ. يەنى يوق يەردىن بار قىلدى ئۇ ئادەمنى ياساپ، رەسمىي ئۆز لايىقىدا مۇشۇنداق نېمە قىلدى، ياراتتى دېگەن مەنىنى بىلدۈرىدۇ. ئەمدى بۇ يەردە ئۇ ھەرپنىڭكى ئۆزىدىن ئىشتىقاق قىلغان بىر كەلىمىنىڭ ئۆزىنى خۇلق دەپ، ئاشۇ خەلەقە دەپ ئاشۇنداق قىلىشى. چۈنكى ئۇ نەرسىنىڭكى ئەسلى يارىتىشتا ئاشۇنداق بىر ھالەت، ئاشۇنداق بىر شەكىل، ئاشۇنداق بىر ھەرىكەتچۇ، ئۇنىڭدىچۇ بولۇشىچۇ كېرەك. يەنى شۇنداقچۇ ياراتقان. بۇ ئېتىبار بىلەن بىز ئۇنى نېمە دەيمىز؟ ئۇنى ئەخلاقلىق دەيمىز. چۈنكى بىر ئادەمنىڭكى مۇشۇنداق يالغان گەپ قىلماسلىق، سادىق بولۇش، راستچىل بولۇش، ۋەدىسىگە ۋاپا قىلىش. مانا خەقنى ئۇرۇپ تىللاپ ئۇنداقچۇ قىلماسلىق. ۋەدىسىگە ۋاپا قىلىش دېگەنلىدەك، مانا گەپ سۆزدە ناھايىتى چىرايلىق بولۇش، مانا ئاچچىق دېماسلىق دېگەنلىدەك، قەلبى گۈزەل بولۇش، ھەرىكىتى گۈزەل بولۇش دېگەن گەپنىڭكى ئۆزى. ئەسلى ئاللا ئىنساننى شۇنداق بىر ئاشۇ مەخلۇق بولۇشقا ئاشۇنداق شەكىلدە بىر نېمە قىلغان، ئۇنى ياراتقان. ئەمدى ئۇنىڭكى ئاشۇ شەكىلدە بولماي، باشقا بىر شەكىلدە بولۇشنىڭكى ئۆزى، بۇ نېمە قىلىپ كەتكەن گەپ، ئۇ ئۆزگىرىپ كەتكەن گەپ. شۇ ئۆزگىرىپ كەتكەندىن كېيىن، لايىق بولمىغاندىن كېيىن، شۇڭا ئۇ نېمە بولغان بولدى، ئۇنىڭغا تەبىئىي، ئەسلى يارىتىلىش شەكلىدىكى ھالەتكە بۇ نېمە بولغان بولدى، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ زىت بولغان بولىدۇ. شۇڭا بۇ ئېتىبار بىلەن بىز نېمە دەيمىز ئۇنى؟ ئەخلاقلىق دەيمىز. ئەمدى بۇنىڭكى جەمئىيسى، يەنى خۇلقنىڭكى جەمئىيسى ئەخلاقۇن كېلىدۇ، ئەخلاقلار دېگەن گەپ. بىرىنچى پەسىل. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. جەزمەن ئاللا تائالا رەپىقتۇر. يەنى سىلىق سىپايىدۇر. يەنى يۇمشاقتۇر دەيدۇ. يەنى بۇ يەردە يۇمشاق، سىلىق سىپايى دېگەنلىكتىن، ما ئىنسانلارنىڭكى سىلىق سىپايىدەك ئۇنداق نېمە ئەمەس. بۇ يەردىكى مۇراد سىلىق سىپايىدىن نېمە قىلىدىغان؟ ئۇنىڭدىن كېلىدىغان ئۇ غايە بولغان نەرسىچۇ ئۇ مۇراد. يەنى بىر ئادەم سىلىق سىپايى بولسا، يۇمشاق بولسا، ئۇ ئادەمگە قانداق قىلىدۇ؟ ناھايىتى مېھرىبانلىق، شۇنداق ئوبدان، ياخشى ئىشلارنىچۇ قىلىدۇ. يەنى ئاللا تائالا مانا شۇ، ئاشۇ ئىنسانلارغا لۇتۇپ، يەنى ئۆزىنىڭكى ئاشۇ ناھايىتى بەك مېھىر-مۇھەببەتلىك، مۇشۇنداق مېھرىبانلىق ئىشلارنى مانا مۇشۇنداقچۇ قىلغۇچى نېمە ئۇ؟ زات. ئانداق بولغاندىكىن ياخشى كۆرىدۇ ئاللا تائالا رىپقىنى. يۇمشاق بولۇشنى، سىلىق سىپايى بولۇشنى، ئۇنىڭدەك جار-جۇر ۋارقىراپ، ئۇنداق قىلىشنى، ئاچچىقداپ، ئۇنداق قىلىشنى نېمە قىلمايدۇ، ئۇنى ياخشى كۆرمەيدۇ. ھەر قانداق ئىش ھەرىكەتتە سىلىق سىپايە نېمە بولۇش، ئۇنىڭدا مانا سىلىق سىپايە بولۇشنىڭكى ئۆزىنى مانا بۇنى نېمە قىلىدۇ؟ ئاللا تائالا بۇنى يۇمشاق، ئۇنداق قاتتىق، قوپال، ئۇنداق بولماسلىقىنىچۇ ياخشى كۆرىدۇ. ۋە بېرىدۇ ئاللا تائالا ئىنسانلارغا يۇمشاقلىققا ئاساسەن. يەنى ئىنسانلارنىڭكى يۇمشاق، يەنى مۆمىن مۇسۇلماننىڭكى ئىچىدىن، يەنى يۇمشاق بولغانغا ئاساسەن، ئانداق بىر نېمەسىنى بېرىدۇكى، بەرمەيدۇ ئاللا قوپاللىققا. قوپاللىققا بەرمىگەن نەرسىنىڭكى ئۆزىنى، مانا بىر ئادەم يۇمشاق بولغان بولسا، شۇ يۇمشاقلىققا ئاللا تائالا ھەر بېرىدىغان نەرسىنىڭكى ئىش قىلىپ، بۇ يەردە مەپئۇل مەھزۇپ، يەنى شۇنداق كاتتا نېمەت، كاتتا ئەجىر، بىر كاتتا ئىنئامنى ئاللا نېمە قىلىدۇ؟ بېرىدۇ، دەيدۇ. ۋە يەنە بېرىدۇ ئاللا تائالا شۇ يۇمشاقلىققا ئاساسەن، يەنى بىر ئادەم بىر يۇمشاق بوپتۇ، سىلىق سىپايى بوپتۇ، مانا مۇشۇنداق بولغان بولسا، بۇنىڭغا ئاساسەن ئاللا تائالا يەنە بېرىدۇ، ئانداق بىر نېمەسى بەرمەيدۇ ئاللا، شۇنىڭكى باشقىسىغا. يەنى رىپقەتنىڭكى باشقىسى بەرمىگەن. باشقىسى بەرمىگەن نەرسىنىڭكى ئۆزىنى ئاللا تائالا باشقىسىغا، يەنى باشقا بىر سۈپەت بوپتۇ. ئۇنىڭغا بولغان نەرسىنىڭكى ئۆزىنى مانا بەرمىگەن بولسا ئاللا، شۇ رىپقەتكە ئاساسەن، يەنى ناھايىتى يۇمشاق، سىلىق سىپايى بولغان بولسا، ئۇ نەرسىنىڭكى ئۆزىنى ئاللا شۇ كىشىگىچۇ بېرىدۇ. يەنى مۇشۇنداق بىر مۆمىن مۇسۇلمان ئەر-ئايالنىڭكى سىلىق سىپايە، يۇمشاق، مۇشۇنداق بولۇشنىڭكى ئۆزىنى مانا ئاللا نېمە قىلىدۇ؟ ياخشى كۆرۈپ، بۇنىڭغا مۇكاپات، مانا ناھايىتى جىق، باشقىلارغا بەرمىگەن، باشقا سۈپەتلەرگە، باشقا ئەخلاقلارغا مانا بەرمىگەن ئاشۇنداق مانا نېمەت، ئاشۇنداق ئېھسانلارنىچۇ بېرىدۇ ئاللا مۇكاپات ھەم ساۋابنى دەيدۇ. ئانداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن بىز قانداق بولۇشىمىز كېرەككەن؟ ھەر قانداق ئىشنىڭكى ئۆزىدە سىلىق سىپايە، قوپال بولماسلىقىمىزچۇ كېرەك. مانا سىلىق سىپايە، يۇمشاق، شۇنداق سۆزىمىز يۇمشاق، ھەرىكىتىمىز يۇمشاق، ھەرىكىتىمىز سىلىق سىپايە، مۇشۇنداقچۇ بولۇشىمىزچۇ كېرەك. قوپاللىق قىلىش ھەرگىز مۆمىن، مۇسۇلمان، مانا مەن ئەر، مەيلى ئەر بولسۇن، مەيلى ئايال بولسۇن، بۇنىڭكى ئۆزى ھەرگىز بۇ مۆمىن مۇسۇلمانغا لايىقچۇ ئەمەس. يەنە بىر رىۋايەتتە ئىمام مۇسلىم ئۈچۈن باردۇر. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھاغا: ئەلەيكى بىر رىپقى. ئۆزىڭىزگە مانا سىلىق سىپايە يۇمشاقلىقنىچۇ ئۆزىڭىزگە لازىم تۇتۇڭ. سۆزىڭىز يۇمشاق بولۇڭ، ھەرىكىتىڭىز يۇمشاق بولۇڭ، بارلىق ئىشلىرىڭىزنىڭكى ئۆزىدە يۇمشاقچۇ بولۇڭ. ۋە ئىيياكە ۋەل ئۇنفە. ۋە يىراق بولۇڭ سىز، يەنى يىراق بولۇڭ سىز نېمىدىن؟ قوپاللىقتىن. ئۇنف دەيدۇ، ئۇنف، ھەم ئىنپۇن، ئەنەپۇنمۇ دەيدىكەن. يەنى بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى قوپاللىق. سەتلىك، يەنى سۆز ھەرىكىتىدە، سۆزىدە قوپال، ھەرىكىتىدە قوپال. مانا مۇشۇنداق ئىش بولۇشنىڭكى ئۆزىدىن سىز ئۆزىڭىزنى نېمە قىلىڭ؟ ساقلاڭ. ۋە پۇھشىدىن ۋە سەت سۆزلەرنىڭكى ئۆزىنى قىلىشتىن نېمە قىلىڭ؟ ئۆزىڭىزنى ساقلاڭ. دەيدۇ ئەمدى. پۇھش دەپ كەلسە، ئاساسەن سۆزنىڭكى سەت سۆز. مانا بۇ ھەرىكىتىڭىزدە قوپاللىق، سۆزىڭىزدە سەتلىك، مۇشۇنداق ئىشنىڭكى ئۆزىدىن ساقلىنىڭ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئايالىغا مۇشۇنداق بۇيرۇقچۇ قىلىۋاتىدۇ. ئۇنداق بولغاندىكىن بىز مۇشۇنداقچۇ بولۇشىمىزچۇ كېرەك. چۈنكى مانا سىلىق سىپايىلىق بولمايدۇ، ئۇ بىر شەيئىدە بولمايدۇ. مەگەر بولسا، مانا زانەھۇ. مەگەر بولسا گۈزەل قىلىدۇ. مانا بۇ سىلىق سىپايە ئۇ نەرسىنىچۇ گۈزەللەشتۈرۈۋاتىدۇ. سىلىق سىپايە، يۇمشاقلىق قا نەرسىدە بولغان بولسا، مانا شۇ نەرسىنىڭكى ئۆزى ئا نەرسىنى گۈزەللەشتۈرۈۋاتىدۇ باشقا نەرسىگە قارىغان ۋاقتىمىزدا. ھەم بۇنىڭ پايدىسى ناھايىتى جىق. ھەممە ئادەم بۇنى بىلىدۇ. مانا دۇنيادا ئادەتتە مۇشۇ ماتېرىيالنىڭكى ئۆزىدىمۇ، مۇشۇ يۇمشاق بولغان ماتېرىيالنىڭكى ئىشلىتىلىشى قاتتىق بولغان ماتېرىيالغا قارىغان ۋاقتىمىزدا ناھايىتى جىق يەرگە شۇ ئىشلىتىلىدۇ. بولمىسا ھەر نەرسىنىڭكى ئۆزىگە تۇشلۇق مانا بىر ئالاھىدىلىكى بار بولمىسا. ۋە تارتىلمايدۇ. مانا شۇ يۇمشاقلىقنى بىردە بىر شەيئىدىن. يەنى بىر شەيئىدە ھېچقانداق بىر نېمە يوقكەن، يۇمشاقلىق يوقكەن قاراپ باقساق، قوپال، ئاشۇنداق گېپى سەت، ئەسكى، مانا ئاشۇنداقكەن. ئاشۇنداق بولسا، ئىللا شانەھۇ. مەگەرلا بولۇپ قالسا، مانا سەت قىلىۋاتىدۇ. شۇ ھېلىقى ئاشۇ نېمىلىك، ئاشۇ گۈزەل، ئاشۇ يۇمشاقلىقنىڭ بولماسلىقى شۇ نەرسىنى سەت قىلىۋاتىدۇ. يۇمشاقلىق، مانا سىلىق سىپايىلىق بولمىغانلىقنىڭكى ئۆزى ئۇ نەرسىنى مانا باشقا خەقنىڭ ئوتتۇرىسىدا مانا ئۇنى نېمە قىلىدۇ، ئۇنى سەت قىلىدىغان گەپ. سەت كۆرسىتىپ، ئۇنىڭ قالغان ئىشلىرى ناماز ئوقۇسۇن ۋە باشقىسىمۇ، ئەمما سۆزى سەت، ئاشۇنداق قوپال، ئاشۇنداق بولغان ۋاقىت ئۆزىدە ھەممە ئادەم بۇنى شۇ سەت كۆرىدۇ. سەت كۆرۈپ، ئۇنىڭ بىلەن بىر يەردە گەپلەشمەيدىغان، مانا سالاملاشمايدىغان، ئارىغا ئالمايدىغان بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن سىز ئۆزىڭىزگە يۇمشاق، سىلىق سىپايى بولۇڭ. بۇنى لازىم تۇتۇڭ. يەنى داۋاملىق مۇشۇنداق بولۇڭ. بۇنى دېمەي، ئۆزىڭىزگە لازىم تۇتۇڭ دەپ مەجبۇر ئەمدى. ئۆگىنىڭ، قىلىڭ. شۇنىڭدەك مانا قوپاللىق، مانا، سەت سۆز، بۇنىدىن ساقلىنىڭ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەن دەيدۇ. يەنە جەرىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى مەھرۇم قالسا، ئۇ ئادەم يۇمشاقلىقتىن. يۇمشاقلىقتىن ئىبارەت بولغان بۇ ئەخلاقلىقتىن، سىلىق سىپايىدىن ئىبارەت بولغان بۇ ئەخلاقتىن ئۇ ئادەم مەھرۇم قېپتۇ. يەنى يوقكەن ئۇ ئادەم. ئۇ قىلمايدىكەن. ئاشۇنداق بولغان بولسا، مەھرۇم قالغان بولىدۇ بۇ ئادەم. ياخشىلىقتىن مەھرۇم قالىدۇ. دۇنيا ۋە ئاخىرەتتىكى ياخشىلىقتىن. دۇنيادىكى مانا خەق بىلەن ئارىلىشىپ، ئوبدان ئۆتۈشتىن ئىبارەت بولغان ئىنسانلىق مانا ماھىيىتىدىن نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭدىنچۇ مەھرۇم قالىدۇ. ھەم ئۇنىڭدىن باشقا جىق ئىشتىن مەھرۇم قالىدۇ. ھەم ئاخىرەتتىكى ئىشلاردىنمىكىن ساۋابتىنمۇ نېمە قالىدۇ؟ ئۇ ئادەم مەھرۇمچۇ قالىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېدى. ئاندا بولغاندىكىن بىز ياخشىلىققا نېمە؟ ناھايىتى ئومراق. ياخشىلىققا ئومراق بولغان بولغاندىكىن، مانا ھەر قانداق ئىشنىڭكى ئۆزىدە بىز نېمە بولۇشىمىز كېرەك؟ يۇمشاق، سىلىق سىپايىچۇ بولۇشىمىزچۇ كېرەك. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆتتى. بىر ئادەمنىڭ قېشىدىن ئۆتۈپ قالدى، ئەنساردىن بولغان بىر ئادەمنىڭ قېشىدىن ئۆتۈپ قالدى. ۋاھالەنكى ئۇ ئادەم مېنى نەسىھەت قىلىۋاتىدۇ، ئۆزىنىڭ قېرىندىشىنى ھايا قىلىش، ھايا توغرىسىدا. ھەي، سەنمۇ ھايا قىلىمەن دەپ مۇشۇنداق بىر ئەركەك تۇرۇپ مۇشۇنداق قىلامسەن؟ ھە، بۇ قانداق قىلغىنى؟ دەپ ئاشۇنداق بىر ۋەسىيەت قىلىۋېتىپتۇ، بىر ئادەم نەسىھەت قىلىۋېتىپتۇ بىر قېرىندىشىغا. شۇنىڭ قېشىدا ئۆتۈپ كەپتۇ پەيغەمبەر. پەيغەمبەر دېدى، دەئھۇ، تەرك ئەت ئۇ ئادەمنى. بۇنداقمۇ ھايا قىلىمەن دەپ، مۇشۇنداق مىس-مىس ئىشنى قىلماي، ھە، مۇشۇنداق قىلامسەن دېگەندىكىن پەيغەمبەر بۇنى ئاڭلاپ، سەن ئۇنى تەرك ئەت، ئۇنداقچۇ دېمە. چۈنكى ھايا ئىماننىڭكى قاتارىدىندۇر. يەنى ھايا دېگەن نەرسىنىڭكى ئۆزى ئىماندىن كېلىدۇ. يەنى ئۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدا مانا ئىمان بولسا، شۇنىڭغا ئاساسەن بۇ ئىمان دېگەن بۇلاق، مانا بۇ ھايا شۇ بۇلاقتىن مۇنداق شۇ چىقىدۇ. ئانداق بولغاندىكىن، ما ئادەمنىڭكى، سېنىڭ قېرىندىشىڭنىڭكى، مانا مۇشۇنداق ھايالىق بولۇپ، گەپ سۆز مۇنداق بىر قىلىشنىڭكى ئۆزىدە، مانا بولغاننىڭ ئۆزى بۇنىڭكى ۋۇجۇدىدىكى ئىماننىڭكى بار ئىكەنلىكىنىڭ نېمىسى ئۇ؟ ئالامىتى. ئۇنداق بولغاندىكىن، ئىمان، مەن ھايا قىلدىم دەپ، ئۇنداق قىلىپ، بۇنداق قىلمايسەن، جانلىق، مۇنداق بولمامسەن دېگەن گەپنى چۈ قىلما، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. بىز ئەمدى ھايالىق مەسىلىسىگە قاراپ باقىلى. ھايالىق مەسىلىسىدىكى ئۆزىدە مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئىماندىن كېلىدۇ دېدى. ئىماننىڭ قاتارىدىن دېدى. ئىماندىن كەلگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ھازىرقى ئىنسانلارغا قاراپ باقىلى. مۇشۇنداق ئەخلاقسىز، مۇشۇنداق يالغانچى، ئالدامچى، ھارام نەرسىنى مۇشۇنداق قىلىۋاتقان، ھارام زىنا قىلىۋاتقان، ئوغرىلىق قىلىۋاتقان، ئالداۋاتقان، مۆمىن مۇسۇلمانلارنى سەت كۆرۈۋاتقان، ياخشى ئىش قىلىۋاتقانلارنىڭكى ئۆزىنى ھاقارەتلەۋاتقان، كەمسىتىۋاتقان. مانا مۇشۇ ئىشنىڭكى ئۆزى، مانا بۇ ئادەمگە مانا قارىساق، بۇ ئادەم ھايا قىلماستىن مۇشۇ گەپنى قىلغانلىقىنىڭكى ئۆزى. چۈنكى ئۇ ئادەم مەن مۆمىن مۇسۇلمان دەيدۇ. مۆمىن مۇسۇلمان دەپ تۇرۇپ، مەن ئاشۇ ئىشنى قىلغانلىقىنىڭكى ئۆزى بۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدا، مانا بۇ ئىمان دېگەن گەپنىڭكى ئاللا كۆرۈپ تۇرىدۇ، ئاڭلاپ تۇرىدۇ، خەۋەردار بېرىپ تۇرىدۇ دېگەن گەپ. بۇ ئادەم ئۇنىڭغا رىئايە قىلماستىن ئاشۇنداق خاتا، ئاشۇنداق سۆز ھەرىكەتلەرنى قىلغانلىقىنىڭ ئۆزى، يەنى دېمەك، ئۇ ئادەمدە ئىمان نېمە؟ يوق. ئىمان ئاجىز دېگەن گەپ. ھايا قىلمىغاندىكىن. بۇ ھايا قىلمىغاندىكىن. ۋە ئۇنىڭدىن باشقا، ھازىرقى ئەمدى مۇشۇ مۇسۇلمان بىلەن غەيرىي مۇسۇلمان ياكى مۇسۇلمانلار ئاتىلىۋاتقان پاسىق مۇناپىقلارنىڭكى ئوتتۇرىسىدىكى پەرق شۇ مۇشۇ يەردىن چىقىدۇ. مانا مۇشۇ يەردە ھازىر بىز ئەمدى مۇشۇنداق بىر جەمئىيەتتە ياشاۋاتىمىز. مۇشۇ ناخشا مۇزىكا دېگەنلەرنى ئاشۇ ئېيتىۋاتقان ئاشۇ ئەر-ئاياللارغا قاراپ باقساق، مانا بۇ ئادەملەرنىڭكى قىلغان ئىشىدىن شۇ ئىككىنچى ئادەملەرنى ئۆزۈمگە جەلپ قىلىمەن، مەن ئۆزۈمگە مايىل قىلىمەن، ئۇنى مېنى ياخشى كۆرسۇن دەپ ئاشۇنداق قىلىمەن دەپ قىلمىغان ئىش زادى شۇ قالمايدۇ. بۇنىڭكى ۋۇجۇدىدا شۇ ئىشنىڭكى ئۆزىدە مانا بىر ئىمان بار دېگىلى بولامدۇ؟ ئەمدى مانا دەپ ئومۇميۈزلۈك ئاتايمىز ئەمدى. ئىسلام يۇرتىدا چوڭ بولغاندىكىن، ئاتا-ئانىسى مۇسۇلمان بولغاندىكىن دەپ. ئىمران ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئىمران، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھايا دېگەن كەلتۈرمەيدۇ، ئۇ پەقەت ياخشىلىق كەلتۈرىدۇ. مانا بۇنى ئۇقۇپ قېلىش كېرەك. ھەر قانداق كىشى، ھەر قانداق ئەر ياكى ئايال، مانا ھايالىقلا بولىدىكەن، شۇ ھايالىق بولغان ئىنساننىڭكى ئۆزىدىن بىزگە ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا مىللەتكە، خەلققە، ئىككىنچى بىر ئادەمگە زەرەر كەلمەيدۇ. داۋاملىق نېمە قىلىدۇ؟ ياخشى كۆرىدۇ. چۈنكى ھايا دېگەن ئىماندىن كەلگەندىكىن، ئىمان دېگەن ئاللانىڭ بىر بار ئىكەنلىكىنى كۆرۈپ تۇرىدىغان، ئىشەنگەن بولغاندىكىن، بۇ ئادەمنىڭكى ھايالىق بولۇشى، ئاللا مېنى كۆرۈپ تۇرىدۇ، مېنى ئاللا مېنى بىلىپ تۇرىدۇ، ئۇقۇپ تۇرىدۇ، مېنى دېگەن ئاش چۈشەنچە بولغاندىكىن، ئانداق بولغاندا بۇ ئېتىباردىكى ئىنساننىڭ ئۆزى ئىنسانىيەتكە ۋە پۈتۈن جەمئىيەتكە، خەلققە ھەرگىز زەرەر كەلمەيدۇ. داۋاملىق نېمە كېلىدۇ؟ ياخشىلىقچۇ كېلىدۇ. يەنە بىر رىۋايەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى: ھايا، ھايا ياخشىدۇر ئۇنىڭكى ھەممىسى. مەن قايسى تەرەپتىكى ھايالىق بولسۇن، بۇنىڭكى تۈرى ناھايىتى جىق بولىدۇ ئەمدى. بۇنىڭكى قايسى تەرەپتىكى ھايالىق بولسۇن، بۇ ئىنسانىيەتكە، پۈتۈن جەمئىيەت، خەلققە ھەممىسى نېمە ئۇ؟ ياخشىلىق بولىدۇ. يەنى ياخشى بولىدۇ. يەنى ساۋابچۇ بولىدۇ دېدى، دەيدۇ ئەمدى. مۇتتەپەقۇن ئەلەيھ. ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئىبن مەسئۇد، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن ئانداق بىر نېمەسى قاتارىدىكى تاپتى ئادەملەر نۇبۇۋۋەتۇ ئۇلانىڭكى سۆزىدىن. بىرىنچى پەيغەمبەرلىكنىڭكى، بىرىنچى قېتىم پەيغەمبەر بولۇشنىڭكى زامانىدىن تارتىپ، مانا، نۇبۇۋۋەتۇل ئۇلا دېگىنى، بىرىنچى قېتىم شۇ پەيغەمبەرنى ئاللا تائالا ئىنسانلارنى ياراتقاندىن، ئىنساننى ياراتقاندىن تارتىپ، تا مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى زامانى كەلگۈچىلىك، مانا، نۇبۇۋۋەتنى نېمە قىلمىدى؟ توختاتمىدى. ھەر يەرگە، ھەر ماكانغا، ھەتتاكى بىر ۋاقىتنىڭ ئۆزىدە ئىككى يەرگە، مانا، ئىككى دانە پەرىشتە نېمىلەر، پەيغەمبەر ئەۋەتكەن ئىشلىرىمۇچۇ بار. مانا، بىر دەۋرنىڭ ئۆزىدە مانا. مانا مۇشۇنداقچۇ قىلدى. قىلغاندىن كېيىن ئەمدى شۇ نۇبۇۋۋەتنىڭكى بىرىنچى زامانىدىن تارتىپ، بىرىنچى باشلانغۇچ زاماندىن تارتىپ، تا ئاشۇ نۇبۇۋۋەتنىڭكى تۈگىگىچە قەدەر شۇنىڭكى تاپقان ئومۇمىي خۇلاسە سۆزى، ئەڭ ياخشى سۆز نېمە بولدى دېسە، مانا تۆۋەنكى بولدى. ئۇ قاۋۇ، إذا لم تستحي فاصنع ما شئت. مۇشۇ بولدى. قاچانكى سەن ھايا قىلمىساڭ، قىلغىن سەن خالىغان نەرسەڭنى قىل دېگەن گەپچۇ بولدى. تا بىرىنچى پەيغەمبەر ئادەم ئەلەيھىسسالام تارتىپ، نۇبۇۋۋەتۇل ئۇلا. مانا ئۇنىڭدىن كېيىنكى پۈتۈن پەيغەمبەرلەرنىڭ ئومۇمىي ئاشۇ جۇغلاپ، خۇلاسە قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنىڭكى كالامىنىڭكى ئومۇمىسى مانا نېمە دېدى؟ ھەممىسى چىققان گەپ. ھەممىسى دېدىكى، ئادەم ئەلەيھىسسالاممۇ دېدى، نۇھ ئەلەيھىسسالاممۇ دېدى، مانا لۇت ئەلەيھىسسالاممۇ دېدى، ئىبراھىم، مۇسا، ئىسالارمۇ، داۋۇت ھەم مەريەم، ھەممىسىنىڭكى گېپىدە شۇنداق دېدىكى، مانا خۇلاسە چىققان گەپنىڭ ئۆزىدە، قاچانكى ھايا قىلمىساڭ، يەنى ھايا قىلماسلىقنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئىمان يوق بولىدۇ. ھايا قىلىش ئىمانلىق بولىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ ئېتىبارەن بۇنىڭكى ھەممىسى ئىماننى مۇستەھكەملەش، ئاللانىڭكى بىر بار ئىكەنلىكىنى خەلق ئوتتۇرىسىدا تېخىمۇ مۇستەھكەملەپ، ئۇنى كېڭەيتىش، ئۇنى ئۈچۈن تارقىتىش، دەۋەت قىلىش، مانا مۇشۇ بولغاندىن كېيىن، مانا مۇشۇ ئېتىبارى بىلەن بۇنىڭكى، مانا بۇ ئىماننى ئاساس قىلىدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مانا مۇشۇ ئىمان بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئىشنى چوق قىلمايدۇ. ئىمان بولمىغان بولسا، ئاندىن كېيىن، بۇنى ئۇنىڭكى ئىشى ھەممىنى ئاشۇ قىلغاندىن كېيىن، ئۇ چاغ بىزنىڭ ھەممىمىز مۇشۇنى قىلدۇق، سېنىڭ ئەگەر بۇنىڭدىن كېيىن ئىمانىڭ بولمىسا، يەنى ئاللاغا ئىشەنچلىك مۇشۇنداق، مۇشۇنداق قىلدۇق. ئانداق بولغاندىن كېيىن سەن خالىغان نەرسەڭنى قىل دېدى دەيدۇ. يەنى دېمەك، بىر ئادەمنىڭكى مانا ھايا بولماسلىقنىڭكى ئۆزى. مانا ئۇ ئادەمنىڭكى ئۆزى ھەممە ئىشنى چوق قىلىدىكەن. قانداق ئىشنى قىلىدىكەن؟ يالغان گەپ قىلىدىكەن، مۇشۇنداق ئالدايدىكەن، مۇشۇنداق قاختا-سوختا قىلىدىكەن، ۋەدىسى تۇرمايدىكەن، ئۇرۇشىدىكەن، تىللايدىكەن، خەقنىڭ ھەققىنى يېۋالىدىكەن. مانا مۇشۇنداق قىلغانلىقنىڭ ئۆزى، دېمەك، ئۇ ئادەم نېمە قىلمايدىكەن؟ ھايا قىلمايدىكەن دېگەن گەپ. ھايا قىلمايدىكەن دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ يەنى ئاللانىڭكى بار بىر ئىكەنلىكىگە بولغان ئىمانىدا بۇ ئادەم ياكى يوق، ياكى ئاجىز دېگەنچۇ گەپچۇ بولىدىكەن ئەمدى. شۇڭا ئىمانى يوق ئادەمنىڭكى ئۆزىدە ھېچقانداق ئىشنىڭكى ئۆزىدە بىر چېگرىچۇ يوق. مانى قىلسام بولمايدۇ دەيدىغان ئىشچۇ يوق ئۇنىڭدا. كۆرۈۋاتىمىز، ھازىرغۇ كۆرۈۋاتىمىزغۇ ئەمدى. ئىمانسىزلارنىڭكى ئالدىدا ھېچقانداق ما يەردە ھالال، ما ھارام، ما دۇرۇس، دۇرۇس ئەمەس، ما كىشىنىڭكى ھەققى، يېۋالسام بۇ بولمايدۇ، بۇ ئۆلگەندىن كېيىن مەن بۇنى سورىلىمەن دەيدىغان ئۇنداق نەرسە بولمىغاندىن كېيىن، زادى ئۆزىنىڭكى ھازىرقى مەنپەئەتى، ھۇزۇر-ھالاۋىتى، شەھۋىتى ۋە ئۆزىنىڭكى مەنپەئەتى ئۈچۈن ھەممە نەرسىنى قىلىدۇ. مانا بۇ نەدىن چىقىدۇ ئاساسەن؟ مانا ئىمانسىزلىقتىن چىقىدۇ ئەمدى. يەنە ناۋاس ئىبن سەمئان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئۇ ناۋاس. سورىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، مانا ياخشىلىقتىن ۋە نېمىدىن؟ گۇناھدىن سورىدىم. يەنى ياخشى دېگەن نېمە؟ يەنى ساۋاب بولىدىغان ئىش. ۋە گۇناھ دېگەن نېمە؟ بۇنى قانداق بىلىمىز؟ دەپ سورىدىم. سورىسا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، مانا ئەل بىر، ياخشىلىق دېگەن، يەنى قۇرئانى كەرىمدىكى بىر دەپ نەچچە يەردە بار، يەنە. ئانداق بولغاندىكىن شۇ بىر، ياكى بولمايدۇ ئومۇمىيلىك، پۈتۈن ياخشىلىقنىڭ ئومۇمىسى، بۇ نېمە بولسا ھۇسنۇل خۇلق. ئەخلاقنىڭكى گۈزەل بولۇشى. مانا بىر مۆمىن مۇسۇلماننىڭكى ئەخلاقنىڭكى گۈزەل بولۇشى دېمەك، پۈتۈن ئومۇمىي ياخشىلىقنىڭكى ئۆزى ئۇ ئادەمدە بار دېمەك. مانا بۇ بولىدۇ ئەمدى. ئەگەر ئۇ ئادەمنىڭكى ئەخلاقى مانا بۇ گۈزەل ئەمەسكەن، ناچاركەن، قوپالكەن، ئەسكىكەن دېگەندىن كېيىنلا پۈتۈن يامانلىق ئۇ ئادەمدىن چىقىدۇ، مەركەزلەشتى دېگەن گەپ. شۇنىڭ ئۈچۈن ئىسلام دىنىمىز بىر ئادەمنىڭكى مانا ئەخلاقىنىڭكى گۈزەل بولۇشىنى ئالاھىدە نېمە قىلىدۇ؟ بەك تەكىتلەيدۇ. بۇ ئەخلاقنىڭكى گۈزەل بولۇشى پەقەت ئىسلام دىنىدا ئەمەس، ئاللا تائالا تەرىپىدىن چۈشكەن پۈتۈن دىيانەتتىكى دىننىڭكى ھەممىسىدە ئاساسەن مۇشۇ نېمە قىلىدۇ؟ مەركەزلەشتۈرىدۇ. ئىنسانلارنىڭ ئەخلاقىنى نېمە قىلىش؟ تۈزەش. بىرسى تەۋھىد بولغان بولسا، يەنە بىرسى ئىنسانلارنىڭ ئەخلاقىنى تۈزەش. بۇ قەتئىي ئۆزگەرمەيدۇ بۇ. تا ئادەم ئەلەيھىسسالامنىڭ زامانىدىن تارتىپ يالغان گەپ قىلىش، ۋەدىسى تۇرماسلىق، ئالدامچىلىق قىلىش، قوپاللىق قىلىش، خەقنىڭ ھەققىنى يېۋېلىش، مۇشۇنداق خىيانەت قىلىشتىن ئىبارەت بولغان نەرسىنىڭ ئۆزى گۇناھ دەپ ئۇنى توسقان بولسا، مانا تا مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ زامانىدا كەلگەن پەيغەمبەرنىڭ ھەممىسى بۇ ئەخلاقتا نېمە قىلمىغان؟ ئۆزگەرمىگەن. بۇ ئەخلاقنىڭكى ئۇسۇلى ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆزگەرگىنىچۇ يوق. كېيىنكى پەيغەمبەرلەر ئەخلاقى ئاجىزلىشىپ كەتكەن، ئەخلاقى يوقاپ كەتكەنلەرنىڭكى ئۆزىنى بۇنى كۈچلەندۈرۈش، ئۇنى تىرىلدۈرۈش ئەخلاققا. بۇنىڭ ئۈچۈن كەلگەن. ئەمما ئەھكام مەسىلىسىنىڭكى ئۆزىدە نېمە دەيمىز؟ ئۇ چاغدا پەيغەمبەرلەرنىڭكى ئوتتۇرىسىدا، ئۇ چاغدا ئۆزگىرىپ تۇرغان ئەھۋالغا قاراپ. ئەمدى گۇناھ دېگەن نېمە دەيدۇ؟ ئىسمى. گۇناھ دېگەن ئانداق بىر نېمەسىكى، مانا تەرەددۇت بولدى ئۇ نەرسە سېنىڭ كۆكسۈڭدە. يەنى سېنىڭ كۆكسۈڭدە ئۇ نەرسىنىڭ ئۆزى ئىككىلىنىپتۇ. كۆكسۈڭ بۇ بىر خىل بولۇپ، تىت-تىت بولۇپ، ئاشتاق بوپتۇ. ھەي، بۇ قانداق بولا، بولامۇ، بولماسمۇ؟ دەپ، مانا ئاشتاق بولغان بولسا، ۋايلا سەت كۆرسەڭ سەن شۇكى، مانا مۇتتەلى بولۇپ قالغان ئۇ نەرسىگە ئىنسانلار. مانا ئىنسانلارنىڭ ئۆزى كۆرۈپ قالسا بولمايتتى. كۆرۈپ قالسا ئوبدانمۇ ياخشى بولمايتتى دەپ قىلغان نەرسىنىڭكى ئۆزى بۇ گۇناھ بولىدۇ دەيدۇ. مانا بۇ گۇناھنىڭكى ئۆلچىمىچۇ مۇشۇ. مۇشۇ ئەمدى. گۇناھ دېگەن، ئەمدى بۇ كاپىرنىڭكى ئۆزىغۇ زادى، بىز بۇ مۇئمىننىڭ ئۈستىدە توختىلىۋاتىمىزغۇ. دەيدىغۇ پەيغەمبەر، مۇئمىننىڭ ئۈستىگە دېيىلىۋاتقان گەپ ماۋۇ. كاپىرلار زادى گۇناھنىڭ ئۆزىنى، ئۇ دىلى ئۇ ھېلىقى تىت-تىت ئەمەس، ئۇ دېگەن خۇشاللىق ھالەتتە قىلىدۇ. ئۇنى قىلمىسام بولمايدۇ دەپ، ئاشۇنداق قىلىدۇ، ناھايىتى خۇشال، لەززەت بىلەن قىلىدۇ. ئۇ شۇڭا كاپىر. ئەمما مۇسۇلمان بولغان ئادەم نېمە؟ مۇسۇلمان بولغان ئادەمگە نىسبەتەن گۇناھ بولغان ئىش، مانا بۇ مۇئمىن، مۇسۇلمان بولغاندىكى گۇناھنى نېمە، ئۇ ھەممىنىچۇ بىلىدىغان گەپ. بىلگەن بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا قانداق بولىدىغان گەپ، قەلبىنىڭكى ئۆزى. مانا قەلبىنىڭكى ئۆزى، ئۇ چاغنىڭكى ئۆزىدە، ئۇ، كىچىككىنە بىر نەرسە قىلىپ قالسا، تىت-تىت بولىدىغان گەپ. مانا بۇ نېمە بولغان بولىدۇ؟ ئۇ گۇناھ بولغان. مەيلى ئۇ نېمە بولسۇن، مەيلى چوڭ گۇناھ بولسۇن، مەيلى كىچىك گۇناھ بولسۇن، مەيلى قانداق گۇناھ بولۇشىدىن قەتئىينەزەر، ئاشۇ مۇئمىن، ھەقىقىي مۇسۇلماننىڭكى قەلبى ئاشۇنداق نېمە بولىدىغان گەپ؟ تىت-تىت بولىدىغان گەپ. شۇنىڭدا ئىككىنچى بىر ئادەم كۆرۈپ قالسا بولمايتتى دەپ نېمە قىلغان گەپ، بۇ ھايا قىلغان گەپ. مانا بۇ نېمىنىڭكى سۈپىتى بۇ؟ مۇئمىن مۇسۇلمانلىقنىڭكى بىر ئەخلاق سۈپىتىچۇ مانا بۇ دەيدۇ ئەمدى. ئابدۇللا ئىبن ئەمر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئابدۇللا، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن مانا ئىننە مىن ئەھەببىكۇم ئىلەييە ئەھسەنۇكۇم ئەخلاقەن دەپتۇ. جەزمەن سىلىنىڭكى ماڭا ئەڭ سۆيۈملۈكۈڭنىڭ قاتارىدىندۇر. كىم دېسە، سىلىنىڭكى ئەخلاق جەھەتتە ئەڭ گۈزەل بولغىنىڭلار. سىلىنىڭكى ئەخلاق جەھەتتە ئەڭ گۈزەل بولغىنىڭلار ماڭا ئەڭ سۆيۈملۈك، يېقىن بولغان كىشىنىڭكى قاتارىدىن بولىدۇ. بۇنى ئۇقۇپ قويۇڭلار. ئانداق بولغاندىكىن مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى يېقىن تۇراي، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يېنىدا تۇراي، ئورۇن ئالاي، ئاشۇ يەردە دېسەك، قىيامەتنىڭكى ئۆزىدە جەننەتتە بىز ئەخلاقىمىزنى نېمە قىلىشىمىز كېرەككەن؟ ئەڭ گۈزەل قىلىشىمىز كېرەككەن. قەلبىمىزدە، مانا سۆزىمىزدە، ھەرىكىتىمىزدە، پىكرىمىزدە، مانا قولىمىزدا، پۇتىمىزدا بولغان نەرسىنىڭكى ھەممىسىنى شۇ گۈزەلنى قىلىشىمىز كېرەك. ئاندىن كېيىن مۇشۇنداق قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن ئەڭ يېقىن دەرىجىدە تۇرىمىز. بولمىسا شۇ قوپاللىق قىلساق، ۋارقىراپ، جارقىراپ، ئۇرۇشۇپ، مۇشۇنداق غەيۋەت قىلىشىپ، بىر-بىرىمىزگە پېتىشماي، چىقىشماي، مانا مۇشۇنداق بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن يىراقچۇ بولىمىز. مەرتىۋىمىز نېمە؟ يىراق، يىراق، يىراق بولىمىز. دەيدۇ ئەمدى. يەنە ئابدۇللا ئىبن ئەمر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلدى، دېدى ئابدۇللا، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن سىلىنىڭكى ياخشىلىرىڭنىڭ قاتارىدىندۇر، سىلىنىڭكى ئەخلاق جەھەتتە نېمە بولغىنىڭلار، گۈزەل بولغىنىڭلار. مانا سىلىنىڭكى ئىچىڭدا كىم بەك ياخشى دەپ ھېسابلانسا، مانا ئۇ ئەخلاقى كىمنىڭ گۈزەل بولسا، شۇ ياخشى بولىدۇ. مانا دىنىمىزدە ئۆلچەمچۇ مۇشۇ. كىمنىڭكى ئەخلاقى ئوبدان بولۇپ، قۇرئان ھەدىسكە ئاساسەن شۇ بويىچە پۈتۈن مۇئامىلىسى، ھەرىكىتىنىڭكى ئۆزىنى شۇ بويىچە ئەمەل قىلىدىكەن. شۇ بويىچە ئەمەل قىلغان بولسا، بىز بۇنى نېمە دەيمىز؟ ئۇ ئادەمنىڭ پۇلى بولامدۇ، بولمامدۇ؟ بۇ ئادەم ياكى ئالىم بولامدۇ، بولمامدۇ؟ ئوقۇغان بولامدۇ، بولمامدۇ؟ مانا بۇ ئادەمنىڭكى ھەر تەرەپتىن، ئەخلاقى نېمىكەن؟ گۈزەلكەن. يالغان گەپ قىلمايدىكەن، ئۇرمايدىكەن، تىللىمايدىكەن، ۋارقىرىمايدىكەن، جارقىرىمايدىكەن، كىشىنىڭ ھەققىنى يېۋالمايدىكەن. ۋە ئۇنىڭدىن باشقا مانا قولىدا، پۇتىدا، ئاغزىدا، مانا بۇ دېدۇق ئەمدى، قەلبىدە ئاداۋەت بىر نەرسە يوق، تۇتمايدىكەن. مانا مۇشۇنداق ئادەم بولغان بولسا، ياخشى بولغان بولىدۇ. بۇ ئەڭ نېمە بولغان بولدى؟ ئوبدان ئادەم بولىدۇ. بۇ ئەخلاق ئاشۇنداق بولغان بولغاندىكىن دەيدۇ. ياخشى ئادەم دەپ بىز ئۇ چاغدىكى ئۆزىدە، مانا بۇ ھېلىقى، ۋاي، ئوبدان ئادەمكەن دەپ، ئۇ ھېلىقى ماددىي مەنپەئەتنىڭكى ئۈستىگىچۇ قىلمايمىز دەيدۇ. ئۆلچەم مۇشۇ دەيدۇ. ئىككىنچى پەسىل. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئانھادىن رىۋايەت قىلىندى، دېدى ئائىشە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. بىر ئادەمگە بېرىلسە شۇ ئادەمنىڭكى نېسىۋىنى نېمىدىن؟ يۇمشاقلىقتىن. سىلىق سىپايىلىقتىن ئۇ ئادەمگە تېگىشلىك بىر نېسىپچۇ بېرىلىپتۇ. يەنى دېگەندەك، ئۇ ئادەمدە سۆزىدە، ھەرىكىتىدە ھەممە نەرسە سىلىق سىپايى ئىكەن، ناھايىتى يۇمشاق ئىكەن. شۇنداق بولسا بېرىلىدۇ، بېرىلگەن بولىدۇ شۇ ئادەمنىڭكى نېسىۋىسىنى دۇنيا ۋە ئاخىرەتتىكى ياخشىلىقىدىن بولغان بىر نېسىپنى ئۇ ئادەمگە بېرىلگەن بولىدۇ. دەيدۇ ئەمدى. ۋە بىر ئادەمكى مەھرۇم قالغان بولسا، ئۇ ئادەم شۇ ياخشىلىقنىكى، مانا ئۇ ئادەم ئۆزىنىڭ نېسىۋىسىنى يۇمشاقلىقتىن. مانا يۇمشاقلىقتا ئاللا تائالا بەرگەن ھەر بىر ئادەمنىڭكى بىر نېسىپى بار. بۇ نېسىپنىڭكى ئۆزى بۇ ئادەمدىن ئۆزى مەھرۇم قېپتۇ. مەھرۇم قېلىپ ئۇ ئادەم يۇمشاق بولماي، سىلىق سىپايى بولماي، قوپال بولۇپ ئاشتاق چىققان بولسا، ئۇ چاغدا بۇ ئادەم مانا مەھرۇم قالغان بولىدۇ، بۇ ئادەمنىڭ نېسىۋىسى دۇنيا ۋە ئاخىرەتتىكى نېسىۋىسى ياخشىلىقىدىن مانا مەھرۇمچۇ قالغان بولىدۇ. دۇنيادىكى ئىشلارنىڭكى ياخشىسى مەھرۇم قالىدۇ، ياخشى-ياخشى ئىشلارنىڭكى ئۆزىدىن. مانا ھەممە ئادەم قوپالكەن، ئەسكىكەن، يالغانچىكەن، كەززاپكەن، بۇ ئىچتاكەن، ھەسەتخوركەن، چىدىمايدىكەن دەپ ئۇ ئادەم سەت كۆرىدۇ. ئاخىرەتتىمۇچۇ؟ ئاخىرەتتىمۇ بۇ ساۋابتىن ھەم جەننەتتىكى دەرىجىنىڭكى ئۆزىدىن بۇ يەردىنچۇ ئۇ يەردە مەھرۇم قالىدۇ دەيدۇ. ئانداق بولغاندىكىن بىزگە مۇشۇنداق سىلىق سىپايى بولۇش ۋە يۇمشاق بولۇشتىن ئىبارەت بولغان بۇ نەرسىنىڭ ئۆزى مانا مۇشۇنداق بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە بىزگە نىسبەتەن بۇ ناھايىتى نېمە ئۇ مۇھىم. بىز دۇنيا ۋە ئاخىرەتتىكى ئۆزىدە داۋاملىق ياخشى بولۇشنى نېمە قىلىمىز؟ ئۇنى ياخشى بولۇشنى، ئوبدان بولۇشىمىزنى بۇنى تەلەپ قىلىمىز. ئانداق بولغاندىكىن بىز مۇشۇنداقچۇ بولۇشىمىز كېرەك دەيدۇ. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھايا ئىماندىندۇر. يەنى ئىماندىن كېلىدۇ ھايا. ياكى بولمايدۇ، مىننى تەبىئىي ئۈچۈن ئالساق، ھايا دېگەن ئىماننىڭ بەزىسىدۇر دېگەن گەپ بولىدۇ. يەنى ئىماننىڭكى، ئىمان بارلىققا ئەكېلىدىغان، ۋۇجۇدقا چىقىرىدىغان، مانا ئۇ، مانا تۈرتكە بولۇپ، مانا ھەرىكەتلەندۈرىدىغان ئىماننىڭكى نېمىلىرى، ئەمەللىرى ناھايىتى جىق. شۇنىڭكى ئىچىدىن نېمە بار؟ ئىمان بار، نېمە؟ ھايا بار دەيدۇ. ئۇ چاغدا مىننى تەبىئىي ئۈچۈن ئالساق بولىدۇ. ياكى مىننىڭكى ئۆزىنى بۇ يەردە ئىپتىدا ئۈچۈن ئېلىپ، نېمە بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ھايا ئىماندىن باشلىنىدۇ. يەنى ئىماندىن كېلىدۇ دېگەن گەپ ئەمدى. ھايا دېگەن بىر ئادەمدىكى ھايا بولغان بولسا، مەيلى ئەر بولامدۇ، مەيلى ئايال بولامدۇ، مەيلى بۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدا ھايا بولغاننىڭ ئۆزى، دېمەك، ئا ئادەمنىڭكى ۋۇجۇدىدا ئىمان باركەن، دېمەك. ئەمدى ئىمان دېگەن نەدە بولىدۇ؟ جەننەتتە بولىدۇ. جەننەتتە بولىدۇ. ئانداق بولغاندىكىن ھايا بولۇشنىڭ ئۆزى بىۋاسىتە، يەنى ۋاسىتە بىلەن جەننەتكە شۇ ئەكىرىدىكەن. بۇ دەيدۇ ئەمدى. مانا ئىمان، ھايا دېگەن ئىماندىن بولغاندىكىن، ئىمان دېگەن جەننەتتە بولغاندىكىن، ئىماننىڭكى ئەھلى جەننەتتە بولغاندىكىن، ئۇ چاغدا بىز نېمە بولغاندىكىن بولۇشىمىز كېرەك؟ ھايالىق بولۇشىمىز كېرەك. مانا بۇ ئەسكىلىك، بەزا، ناچارلىق جاپادىندۇر. ۋاپاسىزلىق. مانا بۇ ھېلىقى جاپا دەيدۇ. جاپا دېگەن گەپنىڭكى ئۆزى، بۇ ھېلىقى مۇشۇ نېمىنىڭكى جاپا دەيدۇ. جاپا دېگەن گەپنىڭكى ئۆزى، بۇ ھېلىقى ياخشىلىق بىرنىڭكى زىددى جاپا بولىدۇ. يەنى مۇشۇنداق ئەسكىلىكنىڭكى ئۆزى يامانلىقنىڭكى قاتارىدىندۇر. يەنى ئۇ ئادەمنىڭكى بىزا دېگەن گەپنىڭ ھايانىڭكى نېمىسى ئۇ زىددى بولغان بولدى. ئەمدى ھايا، يەنى ئەمدى بىزا دېگەن گەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلىش؟ ھايا قىلماسلىق. ھايا قىلماسلىق ئاشۇ ھېلىقى نېمە دەيمىز بىز ئۇيغۇر تىلىدا؟ داۋاملىق ھايا قىلماستىن ئاشۇنداق ماڭىدىغان ئادەمنىڭكى ئۆزى بۇ بەزا بولغان بولىدۇ. ئانداق ھېلىقى ھاياسىزلىق، بۇ نېمىدىن ئۇ؟ جاپالىق، يەنى ئەسكىلىكتىن. يەنى دېمەك، ئۇ ئادەمنىڭكى قەلبىدە بىر ئەسكىلىك خۇيچۇ بار. مانا شۇ سەۋەبتىن بۇ ئادەمنىڭكى ھاياسىز ئىشلار، ئاشۇنداق ھېچقانداق ئىشنى ئالدىدىكى مانا كەس ھەممىنى قىلىدىغان، مانا يامان بولامدۇ، ئەسكى بولامدۇ، ئاشۇنى قىلىدىغانچۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى جاپا نەدە بولىدۇ؟ ئەسكىلىك، يامانلىق دوزاختا بولىدۇ. يامانلىقنىڭ ئەھلى، مانا كۆزىدە، ھەرىكىتىدە پۈتۈن ئىنسانلارغا ئەسكىلىك قىلىپ، ئاشۇنداق ۋاپاسىزلىق قىلىپ، ئاشۇنداق قىلغان بولسا، بۇنىڭكى كىشىلىرى دوزاختىچۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بىز قانداق بولۇشىمىز كېرەك؟ ھەر قانداق ئىشنىڭ ئۆزىدە ھايالىق بولۇشىمىز كېرەك. مانا ھايالىقنىڭكى زىتى بولغان، مانا بۇ ھېلىقى ھاياسىزلىق، بۇنداق ھېلىقى ھەممە نەرسە ئوچۇق دەپ ھېلىقى جۈرئەت، بۇنداق ئېتىلىپ تۇرىدىغان بۇنداق بىر ئىشنىڭكى ئۆزى بۇ ئەسكىلىكتىن. بۇ نەگە بارىدۇ؟ ئاخىرىدا دوزاخچۇ بارىدۇ. بۇنداق بىر ئىشتىن شۇ ساقلىنىشىمىز شۇ كېرەك. ۋە بىر كىشىدىن رىۋايەت قىلدى، مۇزەيين قەبىلىسىدىن، دېدى ئۇ كىشى، دېدىلەر ساھابىلەر، يا رەسۇلۇللا، ما خەيرۇ ما ئۇتىيەل ئىنسان. ئىنسانغا بېرىلگەن نەرسىنىڭكى ئەڭ ياخشىسى نېمە؟ دېدى. دېگەندىكى دېدى پەيغەمبەر، ئەل خۇلۇقۇل ھەسەن. گۈزەل ئەخلاق. دېدى. مانا گۈزەل ئەخلاق، مانا ئىنسانغا بېرىلگەن نەرسىنىڭكى ئەڭ ياخشىسى مانا مۇشۇ دېدى. ھارىسە ئىبن ۋەھب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ھارىسە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، كىرمەيدۇ جەننەتكە. مانا، كىرمەيدۇ جەننەتكە قوپال كىشى ۋەيلا جاپەر، ۋەلا جازەرى دېگەن ئادەم نېمە قىلمايدۇ؟ كىرمەيدۇ. يەنى قوپال، يەنى ناھايىتى قوپال، ئەسكى، يەنى ناچار. بۇنداق بىر كىشى جەننەتكە نېمە قىلمايدۇ؟ كىرمەيدۇ دېدى. ئەمدى جاۋاز دېگەن گەپنىڭكى ئۆزى دېدى. بۇ ھارىسە. جاۋاز دېگەن يا پەيغەمبەر ئەلەيھىسسالام، جاۋاز دېگەن غەلىزۇل فەلت. يەنى غەلىز دېگەن قوپال دېگەن گەپ بولدى، قوپال يوغان دېگەن گەپ. پەز دېگەن ناچار، يەنى ئەسكى دېگەن گەپ. ئاندىن كېيىن بۇ ناچار قوپاللىقنىڭكى ئۆزى، يەنى ئۇنۇپ بىلەن ئوخشاش، قوپاللىق ئەسكىلىكنىڭكى ئۆزى دېگەن گەپ. بۇ بولغان ئادەم جەننەتكە نېمە قىلمايدۇ؟ كىرمەيدۇ. ئەمدى جاپەر دېگەن بۇ نېمە ئۇ؟ ناھايىتى ئاچكۆز. تويمايدىغان، ھېرىسمەن، مانا مۇشۇنداق پىسخىك ئادەمنىڭكى ئۆزى نېمە كىرمەيدۇ؟ جەننەتكىچۇ كىرمەيدۇ، دېدى، دەيدۇ ئەمدى. جازەرى دېگەن گەپچۇ شۇ. بۇ يەردە يەنە، يەنى جازەرىنىڭكى ئۆزىنى پەززىل، غەلىز دەپتۇ، ئىككىلىسىنىڭكى مەنىسى ئوخشاش دەپتۇ. مانا بۇ رىۋايەت، بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد رىۋايەت قىلغان، ئىمام بايھەقى شۇئەبىل ئىماندا. ۋە ساھابى جامىل ئۇسۇل، شۇ رىۋايەتتە ھارىسەدىن رىۋايەت قىلدى. ۋە شۇنىڭغا ئوخشاش شەرھ سۈننىدە بار، ۋە بۇ ھارىسە ئىبن ۋەھبىدىن. بۇ شەرھ سۈننىدىكى رىۋايەتنىڭكى لەپزىسى مۇنداق. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، كىرمەيدۇ جەننەتكە جاۋاز، قوپال، ئەسكى. ۋە يەنە شۇنداق نېمە؟ جازەرى دەپتۇ، بارىدا يەنە ئەسكى قوپال دەپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە جاۋازنىڭ ئۆزىنى، بۇ نېمە دەيمىز ئۇنى؟ ئاچكۆز. تويماس دېگەن گەپ ئەمدى. دېيىلىدۇ جازەرى ئەل فەزۇل غەلىز. يەنى نېمە ئۇ؟ ئەسكى، قوپال ئەسكى دەيدۇ ئەمدى. ئەمدى، مەسابىنىڭكى نۇسخىلىرىدا ئىكرىمەت ئىبن ۋەھبىدىن رىۋايەت قىلىندى. بۇنىڭكى لەپزىسى مۇنداق. جاۋاز دېگەن ئانداق بىر نەرسىگە جۇغلايدۇ ۋە توسىدۇ. مالنى تۇتماي، مال جۇغلايدۇ، ئۇ ئىككىنچى بىر ئادەم بېرىش قەتئىي توسقان كىشى. بۇ نېمە جۇغلاپ تويماي. بۇ نېمە ئاچكۆز، تويماس. جازەرى دېگەن، بۇ نېمە ئەل غەلىزۇل فەلت. ئەل غەلىزۇل بەلكىم قوپال، ناچار، مۇشۇ ئىنسان دېگەن گەپ بولىدۇ دەيدۇ. ئەبى دەردا رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. مانا بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن دېدى پەيغەمبەر. جەزمەن بىر شەيئىنىڭكى ئەڭ ئېغىرىكى قويۇلىدۇ مۇئمىننىڭكى مىزانىدا قىيامەت كۈنى. مانا قىيامەت كۈنى مۇئمىن ئادەمنىڭكى ئەمەللىرىنىڭكى ئۆزىنى مىزان تارازىدا شۇ قويۇلىدۇ. قويۇلغان ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇ مىزان تارازىدا قويۇلغان ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ ئەمەلنىڭكى ئەڭ ئېغىرى، ئەڭ ئېغىر كېلىدىغان قاۋۇ، ئەڭ ئېغىر كېلىدىغىنى خۇلقۇل ھەسەن، گۈزەل ئەخلاق. ۋە جەزمەن ئاللا تائالا مانا ئۆچ كۆرىدۇ، سەت كۆرىدۇ. مانا سۆزى ئەسكى، پاھىش، سۆزى قوپال، ئەسكى، قىلىقى ناچار، بەزى قىلىقى ناچار، سۆزى شۇنداق ئەسكى، سۆزى ناچار كىشىنىڭكى ئۆزىنى ئاللا تائالا نېمە قىلىدۇ؟ ئۇنى سەت كۆرىدۇ. مانا سەت كۆرگەندىكى بىز ئۇنداق سۆزىمىز ئەسكى، ناچار، قوپال، ۋارقىراپ، جارقىراپ، ئۇنداق سەت ئاۋاز بىلەن ئۇنداق گەپ قىلساقچۇ بولمايدۇ. ئاللانىڭكى غەزىپىگە ئۇچراپ كېتىمىز. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمىزى رىۋايەتچۇ قىلدى. يەنە ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەت قىلدى، دېدى ئائىشە. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. جەزمەن مۇئمىن بولغان ئادەم ھەر ئاينەت تاپىدۇ، ئۆزىدىكى گۈزەل ئەخلاقىنىڭكى سەۋەبى بىلەن. مانا ئۆزىنىڭكى گۈزەل ئەخلاقىنىڭ سەۋەبى بىلەن تاپىدۇ. مانا كېچىچە ئۆرە تۇرۇپ ئىبادەت قىلغان كىشىنىڭكى دەرىجىسىنى ۋە كۈندۈزلەپ، مانا كۈندۈزلەپ داۋاملىق روزا تۇتقان ئادەمنىڭكى دەرىجىسىنى ئۆزىنىڭكى گۈزەل ئەخلاقى بىلەن نېمە قىلىدۇ؟ مۇئمىن دېگەن ئادەم تاپىدۇ. يەنى ئۇ ئادەمنىڭكى ئەخلاقى گۈزەل بولسا، مانا باشقا ئادەمدەك ئۇ ئەخلاقى گۈزەل بولماي، كېچىچە قوپۇپ ناماز ئوقۇپ، تەھەججۇد ئوقۇپ، ئىبادەت قىلىپ، مانا كۈندۈز كەچكە ئىبادەت قىلىپ، ھەر كۈنى مانا روزا تۇتۇپ، مانا مۇشۇ قىلغان ئادەمنىڭكى مانا دەرىجىسىدىن گۈزەل ئەخلاق بولغان ئادەمنىڭكى ساۋابى ئېلىپ دەرىجە قىلىشى، دەرىجە يۈكسەك بولۇشى بۇ نەچچە ھەسسە نېمە ياخشى. دەيدۇ ئەمدى. ئۇ ئادەمنىڭ ئۆزى مانا كەچ قوپۇپ تەھەججۇد ئوقۇمىسىمۇ، ئىبادەت قىلمىسىمۇ، مانا كۈندۈزلىرى، مانا داۋاملىق كۈندۈزى روزا تۇتمىسىمۇ، گۈزەل ئەخلاق بولسا، كېچىچە مانا قوپۇپ ئۇخلىماي، مانا ئىبادەت قىلغان، مانا كۈندۈزلىرى، يەنى داۋاملىق كۈندۈزى روزا تۇتقان ئادەمنىڭ دەرىجىسىنى ساۋابىنى ئالالايدۇ. مۇنداق ئەمدى گۈزەل ئەخلاق بولۇشىنىڭكى، گۈزەل ئەخلاق بولۇشىنىڭكى سەۋەبىچۇ دەرىجىسى مۇشۇنداق دەيدۇ ئەمدى. ئەبى زەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەبى زەر. دېدى، مەن ئۈچۈن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئىتتەقىللاھە ھەيسۇ ما كۇنتە. سەن ئاللادىن قورق، يەنى ئاللاغا قارشى كېلىشتىن سەن نېمە قىلغىن؟ ئۆزۈڭنىچۇ ساقلا. ياكى بولمايدۇ، ئاللانىڭكى ئازابى ساڭا كېلىشتىن ئۇنى نېمە قىل؟ ئوتتۇراڭغا بىر توسالغۇچۇ قىل. ئاللانىڭكى غەزىپى، ئاللانىڭكى ئازابى كېلىشىنى توسىدىغان بىر توسالغۇنى ئۆزۈڭنىڭكى ئالدىدىچۇ ياسا. يەنى سېپىلچۇ ياسا. قەيەردىكى بولدۇڭ سەن؟ سەن نەدە بولساڭ، ئۆيۈڭدە بولامسەن، يولدا بولامسەن، ئىشخاناڭدا بولامسەن، يا تاغدا، يا باغدا، يا شەھەردە بولامسەن، يەر شارىنىڭكى نەدە بولۇشىدىن قەتئىينەزەر، ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە سەن ئاللاغىچۇ قارشى كېلىشتىن نېمە قىلغىن؟ ساقلان. دەيدۇ ئەمدى. ۋە ئەگەشتۈرگىن سەن. يامان ئىشنىڭكى ئۆزىگە گۈزەل ئىشنى نېمە قىلغىن؟ ئەگەشتۈر. يەنى سەن بىر يامان ئىشنى قىلىپ قويۇپسەن. مەسىلەن، گۇناھى سەغىرە ئىنساندا بولمايدۇ ئەمەس، بولۇپ قالىدۇ. ئانداق بولغاندىكىن دەرھال بۇنى پەرق ئەتسەڭ، ۋاي نېمىتى دەپ ئۇنداق كارىم يوق، يەنە مېڭىۋەرمەي، دەرھال ئۇنىڭ ئارقىسىدىن تۆۋە قىلىش يۈزىسىدىن، ئۇنىڭكى ئارقىسىدا بىر ياخشى ئىشنى قىل. ياخشى ئىشنىچۇ قىل. قىلساڭ، ئۇنىڭدىن كېيىن قانداق بولىدۇ ئاندىن ياخشى ئىش قىلساڭ؟ مانا ئۆچۈرۈۋاتىدۇ بۇ ياخشى ئىش، قىلغان خاتا ئىشىڭنى شۇ ئۆچۈرۈۋاتىدۇ. مۇنداق بول. ۋە ئىنسانلار بىلەن مۇئامىلە قىلىشتا گۈزەل ئەخلاق بىلەن نېمە قىلغىن؟ مۇئامىلىچۇ قىل. سېنىڭكى ئىنسانلار ئالاقە قىلىشتا گېپىڭ گۈزەل بولسۇن، ھەرىكىتىڭ گۈزەل بولسۇن، پۈتۈن ھەرىكەتلىرىڭ، مۇئامىلىڭ ھەممىسى شۇ گۈزەل بولسۇن. مانا مۇشۇنىڭ بىلەن سەن نېمە قىلغىن؟ ئالاقە قىل. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى. يەنى دېمەك، خالىقىن ناس دېگەن بىر ئەمر. ئانداق بولغاندىكىن بىر مۇئمىن، مۇسۇلمان ئەر-ئايالنىڭكى گۈزەل ئەخلاق بىلەن مۇئامىلە قىلىپ، مانا ئىجتىمائىي مۇناسىۋەت قۇرۇشنىڭ ئۆزى، بۇ نېمە ئۇ؟ پەرز. شۇنداق قىلمىساقچۇ بولمايدۇ. ئۇ ناماز ئوقۇپ قويۇش، ئۇ زادى ئوقۇمىسا بولمايدۇ ئۇنى. ئۇنىڭ بىلەن يەتمەيدۇ ئىش. نەچچە قاتار دېيىلدى بۇ. يەنە ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئابدۇللا، دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. يەنە. ئايا سىلىگە خەۋەر بەرمەيمەنمۇ؟ ئانداق بىر كىشىنىڭكى مەن ھارام بولىدۇ، ئۇ كىشى دوزاخقا ھارام. دوزاخقا قەتئىي كىرمەيدۇ دەيدۇ. ۋە يەنە ئانداق بىر كىشىنىڭكى ھارام بولىدۇ دوزاخ ئۇ كىشىگە. دوزاخ ئۇ كىشىگە ھارام بولىدىغان، مانا ئۇ كىشىمۇ دوزاخقا ھارام بولىدىغان بىر كىشىنى مەن سىزگە دەپ بەرمەيمەنمۇ؟ كىم ئۇ؟ دېگەن ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، نېمە دېدى؟ مانا، كىمگە ھارام دوزاخ دېسە، ھارام ھەر قانداق ھەييىن، ھەر قانداق مانا تۆۋەن. يەنى بۇ يەردە ھەييىن دېگەندىكى ئۆزىدىن، ئۇ چاغنىڭ ئۆزىدىن نېمە ئەمەس بۇ؟ يەنى، يۇقىرى ئەمەس، يەنى ئاجىز، دېگەن، بۇنداق بىر مەنىنى بىلدۈرىدۇ. يەنى بۇ يەردە ھەر قانداق، يەنى ھەييىن دېگەن گەپنىڭكى ئۆزى، يەنى نېمە؟ ئاسان. يەنى سۆزى نېمە؟ يۇمشاق، ھەرىكىتى يۇمشاق، مانا سۆزى يۇمشاق، سىلىق سىپايە دېگەن گەپ. ھەييىن دېگەن پەس بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە، يەنى تۆۋەن بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنچە بىلدۈرىدۇ. مانا ھەر قانداق سۆزى يۇمشاق، ھەرىكىتى يۇمشاق، سىلىق سىپايە ئادەمگىكىن، ئۇ ئادەم نېمە ئىدى؟ لەييىن ئىدى. يۇمشاق ئىدى. سۆزىدە، ھەرىكىتىچۇ يۇمشاق ئىدىكىن، قەرىب ئىدى. مانا يېقىن ئىدىكى، ياخشى ئىشقا داۋاملىق نېمە ئىدى ئۇ؟ يېقىن ئىدى. ئۇ ئادەم نېمە ئىدى؟ ئاسان ئىدى. مانا ھەر قانداق ئىنسانغا بىر ئىش قىلىپ، مانداق قىلىپ بەر، ئانداق قىلىپ بەر دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا بۇ ئادەمنىڭكى ئۆزى نېمە قىلىدۇ؟ ئاساننىچۇ قىلىپ بېرىدۇ. يەنى ئاساننى قىلىدۇ. مانا مۇشۇ ئادەمگە دوزاخ نېمە بولغان بولىدۇ؟ ھارامچۇ بولغان بولىدۇ، دەيدۇ. ياكى بولمايدۇ، ھەر قانداق بىر تۆۋەن ئىش دېگەن، يەنى تۆۋەن ئىش دېگەن، يەنى ئۇ ھەر قانداق بىر تۆۋەن ئىش دېگەن، يەنى ئۇ ئادەمنىڭكى ئۆزى بىر ئىنسانلارغا بەك چوڭ، يوغان قىلىپ بولالمىغۇدەك ئىشنىچۇ قىلمايدۇ. قىلماي ئاسان، تۆۋەن ئىشنىچۇ ماشۇ قىلساڭ بولىدۇ دەپ، ئۇنى رازى بولۇپچۇ قىلىدۇ دېگەن مەنىدە. لەييىن دېگەن، يۇمشاق دېگەن، ھەر قانداق بىر ئادەمنى يەنە بىر مەنىدە ئىش قىل، مانا قىلىپ بەر دېسە، ناھايىتى ئاسان ئىشنى، يۇمشاق ئىشنىچۇ قىلىشقا شۇنچە تەرغىب قىلىدۇ. تەس، قىلالمايدىغان جاپالىق ئىشنىچۇ قىلمايدۇ دەيدۇ. يەنى قەرىبكەن، يەنى ئۇ ئادەمنىڭكى ئۆزى، ئۇ ئىككىنچى بىر ئادەمنى بىر ئىشنى قىلىشتا ناھايىتى ئۆزىگە يېقىن بولغان، ئۆزى مەقسىتىگە، ئۆزى يەتمەكچى بولغان مۇددىئاسىغا يېقىن بولغان ئىشنى قىلىشقا نېمە قىلىدۇ؟ ئۇنىچۇ بۇيرۇپ، ئاشۇنىچۇ قىلىدۇ. ھەم سەھلى دېگەن ئاسان. يەنى ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئىككىنچى بىر ئادەمنى ئىش قىلىش نېمىسىدىنكى ئۆزىدە، مانا ئاسان ئىشنى، يەنى كىشىگە ئاسانلىشىش، ئاسان ئىشنى قىلىشنى، ئاسان قىلىقنى قىلىشقا نېمە قىلىپ بەردى ئۇ ئادەمنىڭكى ئۆزى، مانا بۇيرۇپچۇ قىلىپ بەردى. مانا مۇشۇنداق كىشىگە دوزاخ ھارام. بۇ ئادەممۇ دوزاخقا نېمە بولغان بولىدۇ؟ ھارامچۇ بولغان بولىدۇ، دەيدۇ. ئانداق بولغاندىكىن، ئىسلام دىنىمىز ھەر بىر مۇئمىن، مۇسۇلمان ئەر-ئايالنىڭكى ئۆزىنى ھەر قانداق ئىشنىڭكى ئاسىنىنى، ئوبدىنىنى، ياخشىسىنى، مانا بۇنى نېمە قىلىدىكەن؟ بۇيرۇيدىكەن. ئانداق بولغاندىكىن، بىز ئۆزىمىزدىكى تۇرمۇشنى جاپالىقتىن ساقلىنىپ، مانا ئاسان، ئوبدان، ناھايىتى جىق پايدىلىغان ياخشى ئىشنىچۇ قىلىشىمىزچۇ كېرەك. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى بۇ كىشى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەل مۇئمىنۇ غەررۇن كەرىمۇن. مۇئمىن دېگەن نېمە بولىدۇ؟ مەن ئاق، ئېسىل بولىدۇ. تۈپتۈز، يەنى سادا، يەنى ئاق كۆڭۈل دەيلى. ھە، بۇنداق بولىدۇ. ئاق كۆڭۈل. يەنى ئاق كۆڭۈل دېگەن ئۇنداق نېمە ئەمەس، ئەسكى ئەمەس. ئاق كۆڭۈل نېمە؟ ئۇ ئەسكى، ئۇنداق ئەمەس. بۇ يەردە ئاق كۆڭۈل دەپ غەررىنىڭكى ئۆزىدىكى ئاپئاق دېگەن گەپ. يەنى ئاپئاق بولىدۇ دېگەن ئىچىدە قانداق بولسا تاشلىرىمچۇ شۇنداق بولىدۇ. بۇ نېمە دەيمىز بىزنىڭكى ئۇيغۇردا ساددا، ئاق كۆڭۈل دەيمىز. ئەمدى بۇ ئاق كۆڭۈل ساددىنىڭكى ئۆزى ئۆزىنىڭكى دائىرىسىنىڭ ئىچىدە بولۇشى كېرەك. يەنى مۇئمىن بولغان قېرىندىشى، دوستلىرى، ئاغىنىلىرى ۋە ئائىلىسىگە بولۇشى كېرەك. ئەمما ئۆزىنىڭكى دۈشمىنى بولغان دۈشمەن كىشىنىڭ ئۆزىگىمۇ بۇنىڭكى دائىرىسىنى بىلمەي، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن ئاق كۆڭۈل بولۇپتۇم دەپ ئۇ چاغدا قويساق، ئۇچۇ بولمايدۇ. يەنە مۇئمىن دېگەن نېمە بولىدۇ؟ ئېسىل بولىدۇ دەيدۇ. پەس، ناچارچۇ بولمايدۇ دەيدۇ. پاجىرچۇ؟ پاسىق. پاسىق دېگەن ئۇ نېمە ئۇ؟ ئالدامچى. خەببۇن دەيدۇ، يەنى ئالدامچى. خەقنى ئالدايدىغان، قويىدىغان يالغانچى، ساختىكار. بولىدۇكى ئۇ پەس. پەس، ئالدامچى، ساختىكار بولىدۇ دەيدۇ. پاسىق ئادەم. ئانداق بولغاندىكىن بىز قانداق بولۇشىمىز كېرەككەن؟ مۇئمىن بولغاندىكىن ئاق كۆڭۈل، يۈز، يەنى ئىچىمىزدە نېمە بولسا تاشىنى شۇنداق بولۇش. چۈنكى ئۇ ئالدىمايدۇ، يەنى يالغان گەپ قىلىپ. مانا ئېسىلچۇ بولۇشىمىزچۇ كېرەك. مەكھۇلدىن رىۋايەت قىلىندى. دېدى مەكھۇل، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مۇئمىنلار دېگەن ھەييىنۇن كېلىدۇ دەيدۇ. ناھايىتى ئاسان. لەييىنۇن كېلىدۇ دەيدۇ، يۇمشاق كېلىدۇ. يەنى بۇ يەردە ھەييىنۇن دېگەن ناھايىتى ئاسان ئىشنى، ناھايىتى يۇمشاق، ئاشۇنداق ئىشنى چوق كېلىدىغانچۇ بولىدۇ. نېمىگە ئوخشاش؟ كەلجەمەل ئانىپى دەيدۇ. يەنى بىر تۆگىگە ئوخشاشكى، ئۇ بۇرنى نېمە ئىدى؟ بۇرنىدىن ئىلىنغان. بۇرنى ئىلىنىپ، ئاشۇ تۆگىنىڭكى ئۆزى ئەسكى تۆگە بولسىمۇ، بۇرنى ھېلىقى نەرسە تېشىپ، ئاغامىزنى ئاشۇ يەردە بىر نەرسە ئۆتكۈزۈپ يېتىلسەك، قانداق بولىدۇ؟ نېمىسى دىكىلداپ، ئاشۇ قانداقسى شۇنداق ماڭىدۇ. يەنى مۇئمىن دېگەن مەن مۇشۇنداقچۇ بولىدۇ. داۋاملىق يۇمشاق، ئاسان، مەن ناھايىتى ئاق كۆڭۈل، ساددا. كىم بىر نەرسە دېسە، ئاشۇنىڭ ئارقىدىن، يەنى مۇئمىن بۇرادىرى، مۇسۇلمان بۇرادىرى. چۈنكى ئۇلىدىن ھەرگىز نېمە كەلمەيدۇ، ئۇ چاغنىڭكى ئۆزىدە، بۇلىغا ھەرگىز زەرەرچۇ كەلمەيدۇ دەپ ئېتىقاد قىلىدۇ. ئاندىن مۇشۇنداقچۇ بولىدۇ. ئەگەر باغلانسا، يەنى ئۇ مۇئمىن نېمە قىلىدۇ؟ بويسۇنىدۇ. يەنى ئۇ ئادەمنىڭ ئۆزى بىر يەرگە باغلىنىپ، يەنى بىر جەمئىيەتنىڭ يا بىر ئادەم يا بىر ئەسكەر مۇنداق بولسا، ئۇ چاغدا سىز مۇشۇ يەردە جىمىڭ دېسە، ھە ماقۇل دەپ، مەن ئۇ ئادەمنىڭكى مەسئۇلىيىتىنىڭ ئاستىدا بولغاندىن كېيىن، ئۇ ئادەمنىڭ گېپىگىچۇ بويسۇنىدۇ. ۋە ئەگەر چۆكتۈرۈلسە، ئۇ ئادەمنى يوغان بىر تاشنىڭ ئۈستىگە نېمە قىلسا، چۆكتۈرۈلۈپ ئاپىرىپ، ئاشۇ يوغان تاش، يەنى ناھايىتى قوپال، ئولتۇرغىلى بولمايدىغان ئاشۇنداق يەرنى قېشىغا ئاپىرىپ ئولتۇر، ما يەر دېسە، ھە ماقۇل دەپ ئۇ ئادەم نېمە قىلىدۇ؟ چۆكىدۇ. ياق، مەن نېمىشقا ئۇنداق قىلدىم دېمەيدۇ. مۇئمىن دېگەن ئەسلى مۇشۇنداقچۇ بولىدۇ. مانا ئۆزى ئاسان، نېمىسى ماقۇل دەيدىغان، مانا ئۆزىنىڭكى باشلىقىغا ئىتائەتمەن، ئۆزىنىڭكى مەسئۇل بولغان كىشىلەرگە ئىتائەتمەن، گېپىنى ئاڭلايدىغان، بويسۇنىدىغان بولۇپ، ئەگەر ما يەردە تۇرسا تۇرىدىغان، قوپ دېسە قوپىدىغان، ماڭ دېسە ماڭىدىغان مۇشۇنداق ھالەت بولىدۇ. بۇ، ئۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدىكى ئىماننىڭكى نېمىسى بۇ؟ ئالامىتى دەيدۇ. ئەمدى ئۇ مەسئۇل بولغان كىشىگە ئۇنىماي، ئۇنىڭغا ئىتتىپاقسىزلىق، قارشى چىقىش، ئۇنىڭغا بۆلگۈنچىلىك قىلىشتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇنداق بولغان بولسا، مانا بۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدىكى ئىماننىڭكى يوق ئىكەنلىكىنىڭ نېمىسى ئۇ ئالامىتى. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مۇسۇلمان دېگەن كىم دەيدۇ. مۇسۇلمان دېگەن قانداق بولىدۇ دېسە، مۇسۇلمان شۇنداق بىر كىشىكى، ئۇ ئارىلىشىدۇ، ئىنسانلار بىلەن ئارىلىشىدۇ. ئىنسانلار بىلەن ئارىلىشىپ ئۆتىدۇ. ۋە سەبرى قىلىدۇ، ئۇلارنىڭكى بەرگەن ئازارىغا نېمە قىلىدۇ؟ سەبرى قىلىدۇ. ئارىلىشىپ، ئۇ ئادەم ئانداق، مۇنداق دەپ، ئاشۇنداق كەينى گەپ قىلىپ، ئاچچىقىنى كەلتۈرىدىغان، ئاشۇنداق كەمسىتىپ، ۋە ھاكازا قىلسا، ئۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئۇ ئادەم سەبرى قىلىپ تۇرۇپ، ئاندىكى شۇ ئادەم بىلەن ئارىلىشىپ، ئۆزىنىڭكى ئاشۇ ئىپادىسىنى بىلدۈرۈپچۇ، ئاشۇنداق قىلىدۇ. مانا بۇ مۇسۇلمان بولىدۇ. مۇسۇلمان ئەسلى قويۇشچۇ بۇ. مانا بۇنداق بىر مۇسۇلمان ئەپزەلدۇر، ئانداق بىر مۇسۇلماندىنكى ئارىلاشمايدۇ ئۇ ئىنسانلارغا، ئۇنى سەبرى قىلالمايدۇ ئۇلارنىڭكى ئازارلىرىغا. ئىنسانغا ئارىلاشمايدۇ. نېمىشقا؟ ئۇلارنىڭكى ئازارلىرىغا سەبرى قىلالماي، چىدىماي، مۇشۇنداق ئارىلاشمىغان مۇئمىن مۇسۇلماندىن مەن ئارىلىشىپ تۇرۇپ، ئۇلارنىڭكى ئازارىغا چىداپ تۇرۇپ، مەن ئاشۇنى ئۆزىنىڭ ئىشىنى قىلىپ، مەن ئىسلاھ قىلىپ، مەن ئۆزىنىڭ دەيدىغاننى دەپ، يەتكۈزىدىغان نەرسە يەتكۈزۈپ، خىزمىتىنى شۇ قىلىپ ئاشۇنداق قىلسا، مەن بۇ مۇئمىن مۇسۇلمان، مەن مانىدىن نەچچە ھەسسە نېمە ئۇ ئەپزەل بولىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. ئۇنداق بولغاندىكىن مەن ناھايىتى ياخشى ئادەم، ئوبدان ئادەم دەپ خەققە ئارىلاشقىلى ئۇنىماي، بىر يەرگە كىرىپ بۇ بۇلۇڭنىڭكى ئۆزىدە، مەن ئۆز ئىشى بىلەن بولغاننىڭ ئۆزى ئوبدان ئادەمچۇ ئەمەس بۇ. سەئد ئىبن مۇئاز رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى ئۆزىنىڭ ئاتىسىدىن رىۋايەت قىلىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. بىر ئادەمكى يۈتسە، ئۇ ئادەم ئاچچىقىنى يۇتۇپتۇ. يەنى ئاچچىقىنى نېمە قىپتۇ؟ توسۇپتۇ. كەدەمە دەيدۇ. غەيز دېگەن ئاچچىق. ئانداق بولغاندىكىن بىر ئادەم كەلگەن ئاچچىقىنىڭ ئۆزىنى يۇتۇپ، يەنى توختىتىپ، ئاشتاق قىپتۇ. ۋاھالۇكى بۇ ئادەم كۈچ يېتىدىكەن، شۇنىڭغىكى ئۇنى نېمە قىلغان؟ يۈرگۈزگەن. يەنى ئاچچىق كەلگەن نەرسىنىڭ ئۆزىنى ئۆزى يۈرگۈزۈپ، تازا ئۇنىڭ ئىنتىقام ئېلىشقا كۈچى يېتىپ تۇرۇپ، بۇ ئادەم كەلگەن ئاچچىقىنى دەرھال ئۇ چاغ توختىتىپ، ئۇ چاغدا قانداق قىپتۇ ئۇنى ئۆزى ئىشىككە ئېلىپ، ئۇنى توختىتىپ، ئۆز نەپسىگە ئىگە بوپتۇ. ئىگە بولغان بولسا، قىچىرىدۇ بۇ كىشىنى ئاللا تائالا خالايىقلارنىڭكى بېشىدا قىيامەت كۈنى. خالايىقنىڭ بېشىدا قىچىرىدۇ. ھەي، پالانى دەپ مۇشۇنداق قىچىرىدۇ. ھەتتاكى ئىختىيار بېرىدۇ ئاللا تائالا شۇ ئادەمگە ھۆرۇل ئەينىكى قايسىنى خالىدى. ھۆرۇل ئەينى قاينى ئالساڭ ئال، قانچىنى ئالساڭ ئال دەپ خەلقنىڭكى ئوتتۇرىسىدا قىچىرىپ، مېنى مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ مۇكاپاتلايدۇ. دەيدۇ. يەنى دېمەك، ئەخلاق مۇشۇنداق بولۇشى كېرەك. ئاچچىقىم كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ۋاي، مەن نېمىتىم، مەن قىلامتىم بۇنىڭدىن دەپ، ئۇنىڭدىن يەنە بىر ھەسسە نېمە قىلماي، دەرھال ئۇ يەردە ئۆزىنىڭكى ئاچچىقىغا ھاي بېرىپ، ئىگە چىقىپ، شۈك تۇرۇپ، مەن مۇئمىن مۇسۇلماننىڭكى ئوتتۇرىسىدىكى، مەن بۇزۇشنىڭكى ئۆزى بۇ دۇرۇس ئەمەس دەپ، مەن نەپسىنىڭكى ئاخىرىغا كىرمەي، مەن ئۆزىنى تۇتۇۋېلىپ قالغان كىشىگە مانا ئاللا مەن مۇشۇنداق مۇكاپات بېرىدۇ. مانا ئاللا يولىدا جىھاد قىلغان كىشىلەرگە مۇشۇنداق مۇكاپات بەردى. مەن مۇشۇ كىشىلەرگىمۇ ئاللا مەن ھۆرۇل ئەينى قايسىنى ئالىسەن؟ ھەي، بەكىڭلار مانا ئىنسانلار، مانا ئانىڭغا مەن مۇنداق مۇكاپات ھۆرۇل ئەينى كىمنى ئالسا ئالسۇن دەپ مۇشۇنداقچە توۋلايدۇ. بېرىدۇ ئاللا دەيدۇ. مانا بىز مۇشۇنىڭغا مانا ئىگە بولۇشىمىز ئۈچۈن بىز ئۆزىمىزگە، ئاچچىقىمىزغا ئىگە بولىدىغان مۇشۇنداق بىر ئىنسانچۇ مۇئمىن مۇسۇلمان بولۇشىمىز كېرەك. ئاندىن كېيىن مۇشۇ مۇكاپاتقىچۇ ئېرىشىمىز. بولمىسا بىر ئىش بولۇپ قالسا، ۋارجۇر جارجۇر قىلساق، بۇنداق مۇكاپات يوق. بۇ مۇئمىن مۇسۇلماننىڭكى قىلىقىمۇچۇ ئەمەس. يەنە بىر رىۋايەتتە ئەبۇ داۋۇد ئۈچۈن سۇۋايد ئىبن ۋەھبىدىن رىۋايەت قىلىندى. بۇ ئادەم بىر كىشى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەسھابلىرىنىڭ ئوغۇللىرىدىن بولغان بىر كىشىنى رىۋايەت قىلدى. ئۆزىنىڭ ئاتىسى، دېدى ئاتىسى. يەنە ئاشۇنداق ئاچچىق كېلىپ تۇرغان بۇ ئادەم ئىنتىقام ئېلىپ، ئېلىشقا كۈچى يېتىپ تۇرغان بۇ ئادەم ئۆزىنىڭ ئاچچىقىنى ھايۋۇرۇپ توسۇپ ئاشتاققان بولسا، مەن ئاش خەلق ئوتتۇرىسىدا قىچىرىپ، ھۆرۈل ئەينى قاينى ئالساڭ مەيلى دېگەن بولسا، دەيدۇ ۋە توشقۇزىدۇ ئاللا تائالا ئۇنىڭكى قەلبىنى، مانا خاتىرجەملىك ۋە ئىمان بىلەن نېمە قىلىدۇ؟ توشقۇزۇۋاتىدۇ. شۇ دۇنياغا بارغان ۋاقتىدا ئۇ پۈتكۈل ۋۇجۇدى خاتىرجەم. مانا ھەممە ئادەم، مەن نېمە بولا، مېنىڭ ئەھۋالىم، دوزاخ بولۇپ كېتەرمۇ، قانداق بولۇپ كېتەر، قايغۇ ھەسرەتنىڭ ئىچىدە تۇرغان بولسا، مانا بۇ ئادەمنىڭكى قەلبى شۇنداق ئەمىن، خاتىرجەم. چۈنكى بۇ دۇنيادا قالغان ئىشنىڭكى ئۆزىدە بۇ ئادەم نېمىنى بىلىدۇ؟ مەن بۇنداق ئىش بولمايدۇ، مەن ئۇتتۇ جەننەتكە كىرىپ كېتىمەن دەپ خاتىرجەم بولىدۇ. ۋە شۇنىڭدەك بۇ نەرسىنىڭ ئۆزى ئۇنىڭ قەلبىگە توشۇپ كېتىدۇ. شۇنداق ئىماننى نېمە قىلىدۇ؟ ئاللا تائالا ئۇ ئادەم قەلبىگە توشتۇرۇۋاتىدۇ. مانا مۇشۇنداق ئادەملەرگە، ۋاي، مېنىڭ ئاچچىقىم كەلدى دەپ ۋارقىراپ، جارقىراپ قالغان بولسا، ئۇ چاغ ئۆزىدە مېنىڭ بۇنداق ئىشچۇ بولمايدۇ دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداق نېمە قىلدى، دېدى، دەيدۇ ئەمدى. ئۈچىنچى پەسىل. زەيد ئىبنى تەلھە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى زەيد. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھەر قانداق دىن ئۈچۈن بىر ئەخلاق بار. يەنى ھەر قانداق بىر دىننىڭكى ئۆزىگە تۇشلۇق بىر ئەخلاق بولىدۇ. بىز يەھۇدىيلارنىڭ، ناسارالارنىڭ، مۇشرىكنىڭكى، خىرىستىياننىڭكى، مەسىلەن، ئاتېئىست دىنسىزلارنىڭمۇ. مانا بۇنىڭكى ئالاھىدە بىر-بىرسىگە ئوخشىمىغان بىر ئەخلاق بولىدۇ. ئىسلامنىڭ ئەخلاقى نېمىدۇر؟ ھايادۇر دەيدۇ. مانا باشقا دىندا بۇنداق نېمە يوق، ھايا يوق. مەسىلەن، قاراپ باقايلى باشقا دىندىكىلەرگە. ئۇنىڭ ھايا يوق. ھايا يوق بولغانلىقى ئۈچۈن ئەر-ئايال ئوتتۇرىسىدىكى شۇنداق بولغان بۇزۇقچىلىقنى كۆرمىسەن. بۇ ھەدىسنى ئىبن ماجە ۋە بەيھەقى، ئىبن ماجە رىۋايەت قىلدى ۋە بەيھەقى شۇئەبۇل ئىماندا ئەنەس ۋە ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلدى. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلدى، شۇنداق جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. ھايا ۋە ئىمان ئىككىسى نېمىدۇر؟ بىر-بىرسىگە يېقىندۇر، ئاغىنىدۇر دەيدۇ. قەرىنۇنىڭ جەمئىسى قۇرانا. يەنى ئىمان بىلەن ئىككىسى يېقىن. يەنى بىر-بىرسىگە يېقىنلىشىدىغان ئاغىنىلەر. قاچانكى كۆتۈرۈلسە، شۇ ئىككىسىنىڭكى بىرى يەنە بىرسى كۆتۈرۈلۈپ كېتىدۇ. ھايا يوق بولسا ئىمان يوق، ئىمان يوق بولسا ھايا يوق. مانا ھازىرقى دۇنيادا. يەنە بىر ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا بىر رىۋايىتىدە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، قاچانكى سالدۇرسا شۇ ئىمان بىلەن ھايانىڭكى بىرىنى ئۇ ئادەمدىن نېمە قىپتۇ؟ سالدۇرۇپتۇ. ھايا يوقكەن يا ئىمان يوقكەن. ئۇنىڭغا يەنە بىر نەرسە نېمە قىلىدۇ؟ ئەگىشىدۇ. يەنە بىرسى ئەگىشىدۇ. ھايا يوق بولسا، ئىمان يوق بولىدۇ. ئىمان يوق ئىشلارنى قىلغان مۇشتاقچۇ كېلىدۇ. ئىمان يوق بولسا، ئاندىن كېيىن ئۇنىڭ ئەگىشىپ، ئاندىن كېيىن ھايا. ئۇمۇچۇ يوقمۇچۇ مۇشۇنداق كېلىدۇ دېدى دەيدۇ. يەنى ئىككىسى نېمە؟ بىر قوشماق، بىر جۈپ دەيدۇ. مۇئاز رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى مۇئاز بېرىتى، بىر نەرسىنىڭكى ئاخىرىغا ۋەسىيەت قىلدى. مانا ماڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋەسىيەت قىلغان نەرسىنىڭ ئەڭ ئاخىرى. ئۇ بىر زاماندا قويۇۋىدى، مانا قويۇۋىدى، مانا مېنىڭ پۇتۇمنى، مانا غەرزگە. مانا ئاش تۆگىنىڭكى مۆلىسىنىڭكى ئاش پۇتىنى قويىدىغان بىر يەر باركەن. ئاشۇ پۇتۇمنى قويغان ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ماڭا ۋەسىيەت قىلغان، ۋەسىيەت قىلغاننىڭ ئەڭ ئاخىرى شۇ بولدىكەن. دېدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ يا مۇئاز، ئەھسىن خۇلۇقەك لىنناس. سەن ئىنسانلارغا ئەخلاقىڭ گۈزەل قىل، دەپ ئەڭ ئاخىرقى ۋەسىيىتى مانا مۇشۇ بولغانتى. مەن مۇشۇنىچۇ، مەن تۆگىگە مىنىمەن دەپ، ئاشۇ پۇتۇمنى تۆگىنىڭكى ھېلىقى پۇتنى قويىدىغان يەرگە دەسسىگەن ۋاقتىمىزدا مەن مۇشۇ گەپنى قىلغان، دەيدۇ. بۇ گەپنى دېيىشى مېنىڭ يادىم چىقمايدۇ دېگەن گەپ. مالىكتىن رىۋايەت قىلىندى. يەتتى مالىك رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا شۇنداق دەپ جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. بۇئىستۇ لىئۇتەممىمە ھۇسنۇل ئەخلاق. مەن پەيغەمبەر قىلىپ ئىبەرىلدىم. يەنى ئاللا تائالا مېنى پەيغەمبەر قىلىپ، مېنى ئاخىر زاماننىڭكى پەيغەمبىرى قىلىپ ئەۋەتتى. نېمىشقا؟ ئەخلاقلارنى، گۈزەل ئەخلاقلارنى ۋايىغا يەتكۈزۈش ئۈچۈن. گۈزەل ئەخلاقلارنىڭ ئۆزى رەسمىي، كامىل، مۇكەممەل تاماملاش ئۈچۈن مېنى ئاللا تائالا مېنى شۇ ئاخىرقى پەيغەمبەر قىلىپ شۇ ئەۋەتتى، دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى پەيغەمبەر قىلىپ ئەۋەتىشنىڭكى يەنە بىر مەقسىتى، يەنە بىر غايىسى نېمە ئىكەن؟ پۈتكۈل ئەخلاقنىڭكى ئەڭ گۈزىلىنى مۇھەممەد ئەلەيھىسسالام ئارقىلىق ئۇنى تاماملاش، مۇكەممەل ھالەتكە شۇ ئەكېلىش. ئۇنداق بولغاندىكىن بىز مۇھەممەد ئەلەيھىسسالامغا ئەگىشىمىز دېگەندىكىن، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ئەخلاقىنى شۇ بۇزۇشىمىز شۇ كېرەك ئەمدى. جەپەر مۇھەممەد رىۋايەت قىلىدۇ، بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسىنى دېدى، ئاتىسى، بېرىتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى قارىسا، ئەينەككە قارىسا، دەيتتى پەيغەمبەر. ھەمد ئاللاغىكى، مانا گۈزەل قىلدى بۇ ئاللا مېنىڭكى يارىتىلىشىمنى. مېنىڭ بەدىنىمنى گۈزەل قىلدى ۋە مېنىڭ ئەخلاقىمنى گۈزەل قىلدى. ۋە چىرايلىق قىلدى ئاللا تائالا مەندىن ئانداق بىر نېمەسى سەت بولدى، ئۇ نەرسە مېنىڭ باشقامدا. يەنى مېنىڭ باشقا ئادەمدە سەت بولغان نەرسىنىڭ ئۆزىنى ئاللا تائالا ماڭا نېمە قىلدى؟ چىرايلىق كۆرسىتىدىغان مۇشۇنداق قىلىۋەتتى، قىلدى. مەن مۇشۇنىڭغا بىنائەن ئاللاغا نېمە قىلىمەن؟ رەھمەتچۇ ئېيتىمەن، ھەمد ئېيتىمەن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامچۇ مۇشۇنداق دەيتتى. ئانداق بولغاندىكىن بىزمۇ ئۆزىمىزنىڭكى مۇشۇ تەن قۇرۇلۇشى، چىرايى ۋە ئۇنىڭدىن باشقا ئەخلاقىمىز، مەن قۇرئان ھەدىس، مۇشۇ ھەدىسكە ئاساسەن مەن ئوقۇلغان، مەن مۇشۇنىڭغا ئاساسەن بولغان بولسا، بىزمۇ ئاللاغا نېمە قىلىشىمىز كېرەك؟ ھەمد ئېيتىشىمىز كېرەك. چۈنكى بۇ ئەخلاقنىڭكى بىر ئادەمگە ئاشتاق بېرىشنى ئۆزى، ئۆزى قىلالمايدۇ. ئاللا بېرىدۇ. ئاللا ئۇ ئادەمنى ياخشى كۆرۈپ بېرىدۇ. ياخشى كۆرۈپ بەرگەندىكى بۇنىڭغا ئاساسەن بۇ ئاللاغا شۈكۈرچۇ قىلىشىمىز چۇ كېرەك. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەت قىلدى، ئائىشە. بېرىتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيتتى. ئى ئاللا، قانداقكى سىلەر گۈزەل قىللا مېنىڭكى يارىتىلىشىمنى. يەنى مېنىڭ بەدەن جىسمامنى مېنى مۇنداق گۈزەل قىللا، گۈزەل قىلغاندەك مېنىڭكى ئەخلاقىمنىمۇ يەنە گۈزەل قىلسىلا. پەيغەمبەر ئەلەيھىسسالام بولمىسا ئەخلاقنىڭكى ئەڭ گۈزەل ئەخلاقنىڭ ئۈستىدە. مانا ئاللا قۇرئانى كەرىمدە ۋە ئىننەكە لەئەلا خۇلۇقىن ئەزىم دېدى. مۇشۇنداق تۇرۇقى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دۇئا قىلىدۇ. نېمىشقا؟ بۇ ئەخلاقنىڭكى بۇمۇ ھېلىقى ئۆزگىرىپ تۇرىدىغان بىر ئىش بولغان بولغاندىكىن، داۋاملىق مېنى گۈزەل ئەخلاقنىڭ ئۈستىدە قىلسىلا، گۈزەل ئەخلاقنىڭ ئۈستىدە قىلسا دەپ، بۇ ئاللانىڭ ئىلكىدە بولغاندىكىن مۇشۇنداق شۇ دۇئا قىلىپ تۇرىدۇ. ئانداق بولغاندىكىن بىزمۇ، بىر قاتار ئەخلاقنى مۇداۋا قىلىپ، گۈزەل ئەخلاقنى تەك غاپىل ئۇنداق ھالەتتە تۇرماي، بىزمۇ داۋاملىق نېمە قىلىشىپ تۇرۇشىمىز كېرەك؟ ئاللادىن گۈزەل ئەخلاقنىڭ ئۈستىدە داۋاملىق بولۇشىنى شۇ تەلەپ قىلىپ تۇرۇشىمىز كېرەك. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئايا سىلىگە سىلىنىڭكى ئەڭ ياخشىنى مەن دەپ بەرمەيمەنمۇ؟ سىلىنىڭ ئىچىڭدىكى ئەڭ ياخشى ئادەم كىم ئۇ؟ مەن دەپ بېرەيمۇ؟ دېگەندىكى دېدىلەر ئۇلار، ۋاي شۇنداق قىلسا يا رەسۇلاللا دېدى. دېگەن ۋاقىتتا دېدى پەيغەمبەر، سىلىنىڭكى ئەڭ ياخشىلىرىڭلار ئۆمۈر جەھەتتە ئەڭ ئۇزۇن بولغانلىرىڭلاردۇر. يەنى ئۆمۈر جەھەتتە ئەڭ ئۇزۇن ئۆمۈر كۆرۈپ، مانا بۇ ئۆمۈرنىڭ ئىچىدە ئاللا، ئاللانىڭ رەسۇلىنىڭكى ئەمر پەرمانلىرىنى قىلىدىغان، مانا توسىدىغان ئىشنى چوڭ قىلمايدىغان، ئىبادەتلەر بىلەن ئۆتىدىغان مۇشۇنداق كىشىنىڭكى ئۆزى ئۆمۈر ئۇزۇن بولسا، چۈنكى ساۋاب جىق بولىدۇ. بۇ ياخشى. يەنە بىرسى ئاندىكى سېنىڭكى ئەخلاقىڭ ئەڭ گۈزەل بولغان كىشىلەر. مانا بۇ ئەڭ ياخشى كىشى شۇ بولىدۇ دەيدۇ. ئەمما بۇنىڭ قارشىسىچۇ؟ ئەخلاقى ئەڭ ناچار، ئەسكى، ئۇرۇشۇپ تالاپ، ۋارقىراپ، جارقىراپ، غەيۋەت شىكايەت، ئۇرۇپ تىللاپ، مانا مۇشۇنداق قىلغان كىشىچۇ؟ سىلىنىڭ ئىچىڭدىكى ئەڭ ناچار، ئەسكى كىشىلەر بۇ، دېگەن گەپ. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، ئەبۇ ھۇرەيرە دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مۇئمىنلارنىڭكى ئەڭ كامىل، مۇكەممىلى ئىمان جەھەتتە، ئۇلارنىڭكى ئەخلاق جەھەتتە ئەڭ گۈزەل بولغىنىدۇر. مانا بۇنى نېمە دەيدۇ ئەمدى؟ كىمنىڭكى ئىمانى كامىل بولسا، ئۇنىڭكى ئەخلاقى گۈزەل بولىدۇ. ئەخلاقى گۈزەل بولغىنىغا قاراپ بىز ئىمان كامىل ئىكەن دەيمىز دەيدۇ ئەمدى. يەنە ئەبۇ ھۇرەيرىدىن رىۋايەت قىلىندى. شۇنداق بىر جەزمەن بىر ئادەم ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى تىللاپ كېتىپتۇ. ۋاھالەنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئولتۇرغۇچىدا ھەيران قېلىۋاتىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام مېغىدا كۆيۈۋاتىدۇ. مېغىدا كۈلۈۋاتىدۇ ئەمدى. ئەمدى مۇشۇنداق ئىش بوپتىكەن ئەمدى. بۇ جان ئۆزىدىمۇ بەلكىم يا ئەقىل ھوش جايىدا ئەمەس. بۇ ئادەم يا مۇناپىق ئەمدى. ئۇ ۋاقىتتا كۆپ قىلىۋىدى. بۇ ئادەم ئاشۇ ئەبۇ بەكرىنى تىللاشنى، ۋاي، بىكار ئاتماي تىللاشنى قىلدى. رەددىيە بەردى. مانا ئەبۇ بەكرى شۇ ئادەمگە، شۇ ئادەمنىڭ بەزى سۆزىگە نېمە بەردى؟ رەددىيە بەردى. ۋاي، مۇنداق ئەمەس، نېمە دەۋاتىسەن دەپ رەددىيە بەرگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاچچىقى كېلىپ كەتتى. ئاچچىقى كېلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام قوپۇپ كەتتى دەيدۇ ئەمدى. قوپقاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئەبۇ بەكرى، مەن يېتىشىۋالىمەن دەپ ئارقىدىن ئەگىشىپ ماڭدى دەيدۇ. مېڭىپ ئاندىن كېيىن قوپۇپ كەتكەندىن كېيىن يېتىشىپ، ئۇ يەردە يېتىشىۋالغاندىن كېيىن دېدى ئەبۇ بەكرى، يا رەسۇلۇللا، بېرىتتىن بۇ ئادەم مېنى تىللايتتى، ۋاھالەنكى سېنى ئولتۇرتىلەن. مەن ئۇ ئادەمگە، ئۇنىڭكى بەزى سۆزىگە رەددىيە بەرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، سىلەر ماڭا ئاچچىقى كەلدىلەر، ماڭا ئاچچىقىدىلا ۋە قوپۇپ كەتتىلەر. بۇ نېمە ئىش؟ دېگەن ۋاقىتتا دېدى پەيغەمبەر، بېرىتتى سەن بىلەن بىر پەرىشتە بارتتى، ئۇ پەرىشتە ساڭا رەددىيە بەردى. ساڭا ۋاكالىتەن ئادەمگە قارىتا رەددىيەچۇ بېرىتتى. بېرىپ تۇرۇۋاتىتتى. سەن ئۇ ئادەمگە ئۆزەڭ رەددىيە بەرگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئوتتۇرىغا شەيتان كىردى. شەيتانچۇ كىردى. دېدى، دېدى. دېدى ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، يا ئەبۇ بەكرى، ئۈچ نەرسە بار. بۇ ئۈچ نەرسىنىڭكى ھەممىسى ھەقتۇر. بۇ جەزمەن راست. يوق بىر بەندىدىكى ئۇ زۇلۇم قىلىنىدۇ، بىردە بىر زۇلۇم بىلەن. يەنى بىر بەندە بىكاردا ھەقسىز، بىكاردا بوزەك قىلىنىدۇ. بىكاردا بىچارە ھالەت قىلىنىدۇ. مانا مۇشۇنداق زۇلۇمچۇ قىلىنىدۇ. قىلىدىغان مانا بۇ بىر بەندە يوق. ئاندىن كېيىن مانا ھېچقانداق، مانا بۇ ئادەمنىڭكى ئۆزى، مانا بۇ ھېلىقى ھېچقانداق بىر مۇشۇنداق بىر زۇلۇم قىلىنىدىغان ھېچقانداق بىر نېمە يوق. ئۇ چاغنىڭكى ئۆزىدە بىر مۇئمىن بولغان، بىر بەندە بولغان بىر ئادەمچۇ يوق. مانا بۇ، مانا يوق. ئۇنىڭدىن كېيىن مانا بۇ ئادەمدىن، بۇ ئادەم ئۇ ھېلىقى زۇلۇمنىڭكى ئۆزىدىن ئاللا ئۈچۈن ئۆزى قاپىقىنى نېمە قىلىدۇ؟ يۇمىدۇ. ئەغزا يۇغزى دېگەن قاپاقنى كۆزى يۇمۇپ ئالىدۇ. يەنى ئاللا ئۈچۈن ئۆزى نېمىسىنى يۇمۇپ، قاپىقىنى كۆزى يۇمۇپ، مەن نېمە دەۋاتسەن دەپ ئۇنىڭغا قارشى تۇرماي، مەن بەككە بوزەك قىلىپ كەتتىم دەپ، مەن ئۇنى كۆزىنى ئېچىپ ئۇنىڭغا قارشى تۇرماي، ئاللا ئۈچۈن بوپتۇ. مەن نېمە قىلسا شۇ دەپ كۆزى يۇمۇپ، ئاشتاق تۇرغان بولسا، بۇ ئادەمنى ئاللا تائالا مانا ئاشۇ نەرسىنىڭكى سەۋەبى بىلەن ياردەم بېرىش ئارقىلىق ئىززەتچۇ قىلىدۇ. ھۆرمەتلىك قىلىدۇ. ئابرۇيىنى تېخىمۇ يۈكسەكچۇ قىلىدۇ. ۋە ئاچمايدۇ مانا بىر ئادەمگە بىر ئەتىيەنىڭ بابىنى، بىر ھەدىيەلىكنىڭكى بابىنى، بىر ئېچىلمايدۇ بىر ئادەمگە ئىرادە قىلىدۇ بۇنىڭ بىلەن سىلىنى. مەن قوشنىلىرىمغا، تۇغقانلىرىمغا مەن بىر ياخشىلىق قىلاي دەپ، مەن مۇشۇنى ئىرادە قىلىدىغان بىر ئەتىيەنىڭكى ئۆزى بىر ئادەمگە بىر يا رىزىق ياكى بىر ھەدىيە بىر نەرسە بېرىلمەيدۇ. مېگەرلا شۇ. مەن شۇ نەرسە قىلىش ئارقىلىق مەن قوشنىلىرىمنى، تۇغقانلىرىمنى بېقىپ مۇشۇنداق بىر مەن خەير ئېھسان قىلىمەن دەپ ئاشۇنداقلىق قىلسا، ئاللا تائالا شۇ نەرسە بىلەن كەسرەتنى نېمە قىلىدۇ؟ زىيادە قىلىدۇ. مەن ئۇ ئادەم مېنى تېخىمۇ زىيادە قىلىپ بەردى. ئۈچىنچىسى، ۋە ئېچىلمايدۇ بىر ئادەمگە بىر مەسئەلەتنىڭ بابى. يەنى بىر ئادەمگە تىلەمچىلىكنىڭ بابى ئېچىلمايدۇكى، ئىرادە قىلىدۇ. مەن سوراشنىڭ بابىكى، بۇنىڭ بىلەن كەسرەتنى. يەنى مېنىڭ نېمە كۆپ قىلاي، مېنىڭ پۇلۇم جىق بولسۇن دېگەن گەپنىڭكى ئۆزى بىر ئادەمگە ئېچىلمايدۇ. يەنى بىر ئادەم شۇ ئىشنى چوقۇم مانا تىلەش ئارقىلىق، بولمىسا ئېھتىياج يوق. مەن تىلەش ئارقىلىق، خەنى ئۇ يەر، بۇ يەرگە بېرىپ، مۇشۇنداق قىلىپ مەن پۇلۇم جىق بولسۇن، مېلىم جىق بولسۇن دېگەن مۇشۇ مەقسەتنى ئىرادە قىلىپ دەيدىكەن، بۇ ئادەمنىڭكى ئۆزىنى ئاللا تائالا ئۇ ئادەمگە قىللەتنى زىيادە قىلىدۇ. ئەمدى ئۇ ئادەم مېلىم جىق بولسۇن دەيدۇ، ئەمما ئۇ ئادەمگە ئاللا تائالا مېلىنىڭكى ئاز ئىكەنلىكى تېخىمۇ ئازلىتىۋاتىدۇ. تېخىمۇ يەتمەيدۇ. بۇ قانداق قىلىدۇ؟ كۆزى تويماس، ئاچ كۆز، مۇشۇنداق ھەممە يەرگە بارسا بەرسىمۇ ئۇنىڭغا تويمايدىغان، ئاچكۆزلۈك قىلىدىغان مۇشۇنداق بىر خۇينىڭكى ئۆزىنى، ئەمما ئۇ يەر بۇ يەرگە ئالىدۇ. ئالسا ماددىي تەرەپتىن ئۇ ئادەم جىق بولغان بىلەن لېكىن كۆڭلى تويمايدۇ، كۆزى تويمايدۇ، ئىچ ئېچىشىپ ئاشۇنداق قىلىدۇ. مانا مۇشۇنداقچۇ قىلىۋاتىدۇ. دېدى، دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى بابنىڭ نېمىسىدە، سەن شۇ ئاللا رىزالىقى ئۈچۈن ئاشتاق بىر ئادەم سېنى زۇلۇم قىلىپ، بوزەك قىلىپ ئاشتاق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە سەن ئاللا رىزالىقى ئۈچۈن تۇرغان بولساڭ، ئاللا مۇشۇنىڭ سەۋەبىدىن سېنىڭ ھۆرمىتىڭنى، ئابرۇيۇڭنى ناھايىتى كاتتا ئۇلۇغ قىلىدۇ، دەيدۇ ئەمدى. يەنە ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئائىشەم، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ئاللا تائالا بىر ئەھلى بەيتكە بىر نېمىنى، سىلىق سىپايىلىقنى ئىرادە قىلمايدۇ. مېگەرلا ئىرادە قىلىپ قالسا، ئاللا ئۇلارغا نېمە قىلىدۇ؟ مەنپەئەتچۇ يەتكۈزىدۇ. ۋە يەنە مەھرۇم قالدۇرمايدۇ. مانا ئاللا تائالا ئۇ ئەھلى بەيتتىن، بىر ئائىلىدىن شۇ يۇمشاقلىق، سىلىق سىپايىنى مانا مەھرۇم قالدۇرمايدۇ. مېگەرلا مەھرۇم قالدۇرسا، ئاللا ئۇلارغا نېمە قىلىدۇ؟ زەرەر يەتكۈزىدۇ. يەنى ئۇلارنىڭكى ئائىلىسى ھەممىسى نېمىكەن؟ ناھايىتى سىلىق سىپايە، يۇمشاق، ئەخلاقلىق، مانا ئاشتاق بولغان بولسا، بۇ كىشىلەرنىڭكى ئۆزىنى ئاللا تائالا دۇنيا ۋە ئاخىرەتتە مەنپەئەتلىك نەرسە بېرىدۇ، بېرىدۇ دەيدۇ، ھەممە نەرسىنى. بىر ئائىلىنىڭكى ئۆزىدە قوپاللىق، ئەسكىلىك، ناچارلىق، ۋەدىسى تۇرمايدىغان، جارقىراپ، ۋارقىراپ قىلىدىغان ئائىلىدە كىشىلەر بولغان بولسا، مانا ئاللا تائالا بۇ ئادەمگە دۇنيا ۋە ئاخىرەتتە بۇ ئائىلىنىڭ ھەممىسىگە زەرەرلىك نەرسىنى بېرىپ، زىيان تارتىدىغان ھالەتكە شۇ ئەكىۋاتىدۇ. دەيدۇ. ما دۇنيانى زىيان تارتىدۇ. يا ئىش بولمىغان، يا ئانداق قىلىپ كېتىپقالغان، بىر ئىش يەتمىگەن، ئاشتاقچۇ قىلىۋاتىدۇ، دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشتاقچۇ دېگەنتى، دەيدۇ. مانا بۇ ئەسى ئىمام بايھەقى شۇئابۇل ئىمان دېگەن كىتابىدا نېمە قىلغان، رىۋايەتچۇ قىلغان، دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.